بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کہ مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمے وشی شمے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ در ملک ءَ ہمایانی ہوار وش بہ بات، خوش بات، شگرنج بہ باتاں۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمے سرا انچو نازل بہ بات، انچو نازل بات کہ نودانی شنز، ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکن، ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگے، اللہ پاک آیانی جیڑہاں زوتا ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکاں یک رندے پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانے تا من شمے میزبان کئے؟ زانے تا نا شما؟ من شمے میزبان ہما بلوچ، ہما مردم منا اولی رندا چارگیاں۔ آیانی واسطہ منا وتی نام گوشگ کپی، بلے ہما جو امروچ منا چارنتی، آیانو منی نام پتہ ای۔ گل چاروکاں، انچو کہ شما زانے تا کہ مئے ہرچ مراگش باز خاص بیتی اور مئے مرچی کی مراگش خاصا چی بھی باز خاص ہے۔ چیئے صبح سرا مئے دیمن ایرے چونے وشی وشی کیک۔ کپ کیک ایرے اور نہ چے بگوشاں میں شنی باریا مزید گوشت نہ کنی، نہ نیوشم۔ لال ٹپکتی ہمے والا سین بیگی۔ سجنا چی پہلے گیسٹ نیمگا روگا چی پہلا میں گوشاں کہ منی دیما جو وشی وشی کیک ایرے اشانی یک جھلکی شما بچارتا۔ شما منا چارگا اتاں وش چینل ءَ چی، وش نیوز ءَ چی، وش ٹی وی ءَ چی، گڑا مئے دیم ءَ ایری مئے مرچی گیسٹ ءَ برینتہ یک باز خوبصورتی کیکے شما آئی ءَ بچارتا، مئے وتی، شمئے وتی چینل ءِ کیکے جو آئی ءِ لوگو آئی ءِ سرا برینتہ، چو وشی وش لگ گئی۔ اور منا انچو لگی نا جیسے ما یک چیزے کسٹمائز کنینے یا ما کوئی چیزے بری کہ اے چیزا تو منا ای پیم بکا بدے۔ اور من انچو لگگی کہ لوگو بھی انچو کلی پرنٹ کتا ایر کتا، بلے پرنٹ نہیں۔ اے اگر من گوشاں کہ اے ورگی اے اور منی دل مان بیگی، شت کنی شما پہلے شے بچار رندا من ورینی۔ پیش دارے جو منی دیما وشی وشی کیک ایرا۔ شما اے کیکا گندگا تا، آہا، چو وش لگ گئی۔ آئی بعد شما اے کپا بچارے کہ ادا کپ کیکس بھی ایرے اور اودا آ کیکانی نام چی اے، من آئینی نام نہ زانگیا۔ بلے منی دل ہمے گوشی کہ آیا چائے گوما ور، منی الگ اور چاہ والا کیک بینتی۔ اور کپ کیک ءَ بچار چو وش لگگے، شمئے بھی دل مان بیگی، صبح سر میں شمئے دل مان کنگے۔ شما انتظار اتاں کہ وشی وشی کیک کیا بنینتگاں، گڑا ہمے کیک ءِ کش شما بچارتا کہ چے لکھتا، یک کسانی جو کہ کیوٹ سا بورڈے ایری، چی سر شما نام وانت کت کنیتا کہ چے نام لکھتا۔ چے لکھتا؟ وانیتی من بگوشیتی۔ اور من اے بگوشتا کہ کئے کئے اے مردم زانتی اور کئے کئے شی کرا چے کیکس بنوائیں تا شما منا چون گوشتا؟ اگر شما منی یوٹیوب چے چارگے تا اگر یوٹیوب جالا برو بچے چے لکھتا کامنٹ والا جاگہ، کامنٹ والا جاگہ نا، اودا پترتا۔ اور منا کامنٹ بکنے تا بگوشتا کہ کئے کئے ادا چے کیکس آرڈر کنی تا، کئے کئے وتی گوشتا کہ من اے پیمی کسٹمائز کیک لوٹی۔ نی ما روگئی وتی گیسٹ طرفا کہ مرچی کہ مئے گیسٹ کئی اور کیا وتی دست مبارک گوما اے وشی وشی کیک بنیتگاں۔ گلے چاروکاں، شما بلکہ اے گوشتاں کہ پدا مرچی کہ مراگش اردو توکا سوچکاں، بالکل بھی انا، اے مئے وتی یک بلوچی زالبولی، بلوچی جنکے چوشی وشی وشی کیک بنیتگاں۔ گڑا مئے مراگش بلوچی توکا ہی بیتے۔ بیا دلے جولانکی چہ اے وشت کنی مئے مرچی کہ مراگش اتکا زارا بلوچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وشے، طبیعت وشے تئی؟ الحمدللہ، تو چونے؟ الحمدللہ، من وش اور من تئی کیک بنینتگی دیستگ، من اور زیادہ وش بیتگ۔ منتوار اش من دل جولانکی چہ۔ زارا تو من کم وتی باری ءَ بگوش۔ من یک ہوم شیفے آں، لوگ ءَ چہ من وتی کار اسٹارٹ کتا، بیکنگ ءِ۔ پہلا تو ما ڈنا بیتگاں، ڈنے ملکا بیتگاں، 10 سال ما ہمودا اے کار کتا بیتا، تنزانیہ ءَ بیتگاں۔ ہمودا ما آرڈر زرتا بیتا، یعنی پیزا وغیرہ بنائینتا، کیک وغیرہ بنائینتا۔ اودا چہ تقریباً من 1.5 سالے میں ادا پاکستان اتکگاں، شفٹ بیتگاں، لیکن انگتا منی ہسبینڈ ہمودا ای۔ تو ما سوچت کہ ادا بھی وتی کارا اسٹارٹ بکناں، لوگا چہ اسٹارٹ بکناں۔ اگر تئی توکا یک ٹیلنٹ ہستی تو یہ ضائع کنگ نہ لوٹی۔ بالکل، بالکل۔ تو بس لوگا چہ الحمدللہ اسٹارٹ کتا، کمو ٹائم بھی اسٹارٹ کتا، نی آستے آستے مردم زانگیاں، آرڈرز کنگیاں، باز مردم پسند بھی کتا۔ تو بس ہمشی کسانی بزنس وتی اسٹارٹ کتا۔ انگا بھی لوٹاں دیما کہ من فیمس بباں، من وتی قوم مارا سپورٹ بکنتے، منارا آرڈرز بکناں، منی چینل لائک بکننتے۔ بالکل، بالکل۔ اور تو منا بگو تو ای چکی وشی بورڈ یارتے دے کتا کسانی کیوٹ سا اور ایشی سر نام باز خوبصورتی۔ چون تو سوچے کہ تو اے نام سرئی وتی پیج بنائینے؟ چیا کہ ما بلوچ ایں نا، تو ما پراؤڈ فیل کنیں کہ ما بلوچ ایں، تو ہمے چیزا چو دگہ قوما وترا باز دیما کننتے۔ ما بلوچاں تو کبھی باز ٹیلنٹ استے، لیکن آ درا نیاں۔ تو ما لوٹی ما وتی ٹیلنٹ ءَ بھی انچو درا بکنی، مئے قوم بگندی، بچاریت۔ تو من سوچت کہ بلوچ بیکرز نام ءِ سرا یک منی لوگو بہ بی، یعنی منی پیج بہ بیتے۔ تو پمیشکا من اے نام ایر کتا، بلوچ بیکرز۔ اور باز وش لگی چیا، آئی چہ پہلا بھی منی مراگش آتکا بیتا، یک انچی تئی پیمی یک آرٹسٹے، یک بیکری اتکا بیتا۔ آ بلے بیتا کہ جو استے دگہ چاگردیگی بیتا۔ گڑا منی باز دل بیتا کہ من وتی مراگش اتکا یک انچی زالبولے، یک انچی جنکے توار بجنا، یک انچی مردمے توار بجنا جو آ مئے وتی چاگردے بہ بی اور ہمائی برابر ہی جو استے کیک وغیرہ بہ بنینی۔ اور تو مرچی اتکگے منی مراگش اتکو، منا باز خوشی بیگی۔ چی ہما چیز جب من دگہ چاگردے مردم یہ گندی کہ مئے بلوچ توکا بھی یہ ٹیلنٹ استی، بلے ہمشی کہ اے چیرا ہی درا نہیں، تئی گپ راستی۔ نی اے کار مئے گی کہ ما ٹیلنٹ ءَ دیما بیاری، آئین مردمان پیش بداری کہ مئے بلوچ راج قوم توکا بھی پیمیں ٹیلنٹڈ مردم ہستاں۔ چو وش وش بنینگے، منی ہما زیادہ گپ نہ بگے، تو پلیز وتی کیکانی بارگے بگوش۔ تو یہ بنینتگا سجن چہ پہلے کپ کیکس باز کیوٹ لگگے ہاں۔ اے اشانی کوئی اسپیشل نام تو ایر کتا؟ چاکلیٹ کپ کیک ہیں۔ چاکلیٹ کپ کیک۔ تو وت کوئی نام نہ داتا اشان؟ نہیں، نہیں، نا۔ چاکلیٹ کپ کیک ایزی ہے، ما جیسے کہ ڈیلی ما بنائینی بھی لوگا وتی، خاص کر چکانی واسطہ اگر بنانے چک باز شوق سرا ورنتے۔ تو من اے بنائینتگاں میدہ اور جستی لوگے چیزاں اگر شما ٹرائی کنت نا، زیادہ صفائی توکا بننتے۔ صحیح ہے، اگر شما وتی لوگا بنائینت نا، زیادہ شتر ہے۔ ما ہمیشکا وتی چکانی واسطہ لوگا ہی بنائینا، ہر چیزے بہ بی چاہے۔ تو اے ما بنائینتگاں میدہ، ملک وغیرہ اور بیکنگ پاؤڈر اور ہمے چیزاں گوں بنائینتگاں من۔ باقی ٹاپنگ جو استے کریماں گوں کتا، چاکلیٹ سیرپ اشی توکا ایڈ کتا، شوگر ایڈ کتا۔ اچھا، تو درستی چیزاں لوگ بنینے، گڑا لوگا تو کجام چیز لاتے کیک بنتے کہ اوون توکا باں لاتی، جو استے بغیر اوون بننتے، گڑا تو اشی چے وڑ بنینے، اشی پورا پروسیس منا بگو کپ کیک۔ اشاں شما اوون توکا بھی بنائینت کنتا، لیکن انی شما زانے مئے ملک حالات چونا، نہ گیس استے، نہ بجلی استے، تو بجلی اگر رونتے تو ما اشیا ڈائریکٹ لوئی توکا ٹرانسفر کنا۔ اچھا۔ یک مزنیں پاٹی زیراں، لوئی زیراں، یا کمو گرم کنا، سٹیم دیانی، پدا آئی توکا یک سٹینڈ ایر کنا، پدا ہما جو کپ کیک مولڈ کاینتے، ہمانی توکا مان کنا، آئی جستے ما لوئی توکا مان دیاں تاکہ آئی توکا بیک بہ بی۔ بنسبت اوون چے لوئی توکا شتر بیک بیتے۔ آ مردم جو افورڈ کت نہ کنا، جو کہ یعنی اوون چچو مہنگے انی نا۔ بالکل۔ تو آ لوئی توکا بھی بنائینت کنا ایزیلی۔ مطلب، آئی توکا کوئی ڈفرنس نہ تے کہ اوون توکا کتا یا تو؟ استی ڈفرنس چی کہ اوون بنسبت ایسے آئی توکا ٹیمپریچر باز ہے۔ لوئی توکا نی کمو ہمشی اوون تو گندگا کانچے توکا گندگا بھی چنچو ٹیمپریچر ای برز جالی۔ لیکن لوئی توکا چیز طرح درا نہ بی، لیکن تو وتی ذہنا چی، وتی دماغا چی ٹائمنگ نوٹ بکن۔ اچ پہلا ترا یہ ڈھکن پچ نہ کنگی، ٹائمنگ سرا ترا حساب کنگی، ورنہ اگر پہلا تو انگو انگو کنے برز جال کنے خراب بھی بیت کن۔ ٹائمنگ ءَ نوٹ بکن کہ انچو ٹائم بعد من اے پچ کنگی، من چارگی اور اے ٹیمپریچر چنچو گیس مارا ایر کنگی، اے سجینانی دھیان کنگ لوٹی۔ بالکل نی، ادا مارا بلوچستان ءَ چی، بلوچستان ءِ بازیں دمگ ءَ چی مارا زالبول چارگی ءَ۔ گڑا ما گوشاں کہ آیانی بھی دل بیتی کہ آ اے جو اسے کپ کیک ءَ لوگا ٹرائی بکناں۔ بکناں، گڑا تو ضرور آیانا بکناں۔ گوش کہ تو اے چے وڑا بنینتگے، سٹارٹنگ ءَ چی چے چے چیز ایڈ کتا، انگریڈینٹس، جی۔ تاکہ اگے لوگا بھی ٹرائی بکناں۔ ٹرائی بکناں۔ سجن چے پہلا یک مزنیں لوئی شما بزیرتاں۔ لوئی شما کمو گرم بکنتاں۔ صحیح؟ آئی توکا کسانیں سٹینڈ ایر بکنتاں۔ سٹینڈ ایر کو، آئی ڈکن ارجا ہلکیں آنچے سرا جو استی ایشی را دمے سرا ایر کو۔ انچو ما بریانی چو دمے سرا ایر کنی۔ اچھا۔ انی صرف لوئی شمارا دمے سرا ایر کنگی، ہلکیں آنچے سرا۔ پدا پروسیس شما وتی کرا اتکتاں، ای نیمگا اتکتاں کہ یک کسانیں باؤلے بزیر، آئی توکا ون ایگ، یک ایگے مان بکن، یک کپ شوگر مان بکن، یک کپ جو استی شوگر مان کو، شانا بیٹ کو شری سرا، کمو baking powder, half cup milk, half cup جو استی تیل، لوگے تیل اگاں ما استعمال کت کنے، آئی مان بکن نیم کوپ۔ شوگر کجام والا؟ پاؤڈر والا شوگر؟ کاسٹر شوگر بزیر۔ Powder sugar. Castor sugar. اچھا۔ کاسٹر شوگر ہمشے کہ باریکیں شوگر ای۔ اچھا۔ یکے کہ موٹیں شوگر بی نا، آئی شما یوز کت کنتاں، لیکن اگر ایزیلی شما جلدی بنانگی، شما کاسٹر شوگر یوز بکنتاں۔ کمو باریکیں شکر ای۔ آئی مان بکنتاں۔ آئی چی بعد جستی لیکوڈ جو آئٹم آئی شما مکس کتاں، نی یک کپے جستی میدہ آرت بزیر، میدہ آرت توکا 1 ٹی اسپون بیکنگ پاؤڈر مان کنگی، شنا چان، چانک ضروری ہے، چنی توکا۔ شی چے بھی جو لمپس بینتے نا، آ ختم بینتے۔ اچھا۔ انچو بعض اوقات ما ڈائریکٹ مان کنے نا، تو ببلز وغیرہ بننتے کہ کیک سرا چو برز جل بہیں ٹیمپریچر آئیے۔ لیکن بہتر طریقہ ہمشی کہ یہ چانتا، یہ توکا مان بکنے، نی یہ اگر آ مردم کرا بیٹر نیستے، بیٹر مشین بھی نہیں نا، تو بیٹر ءِ ضرورت نہیں، شما ہینڈ وسک ءِ گوما بھی یہ وسک کت کنتا۔ اچھا۔ وسک کنتا، پدا جو کیکانی مولڈ کایاں، آئی توکا مان بکنے۔ 180 ڈگری سرا اگر اوون سرا شما بنانگی، 15 منٹ، 20 منٹ شمارا بیک کنگی۔ اگر شما لوئی توکا کنگی تو 25 منٹ تقریباً۔ ہو، نی ٹیمپریچر سرا ہے۔ بعض اوونانی ٹیمپریچر یکدم ہائی ہے، بعض اوونانی کم ہے۔ شما اے چیز چارگ ضروری ہے۔ اگر شما لوئی توکا بنانگا ہیں تو اے چیزا بھی ضرور دھیان بکنے کہ شما لوئی چچو حد تک گرم ہے۔ وتارا مسوچتا، خیال بکنے تا۔ لیکن ایش بس اے دماغ ہے نا کہ شما لوئی توکا چے کنگا تا، چے پیم بنائنگا تا، گڑا تی منی اے چیزا خیال بکنے تا کہ چنچو حد تک گرم ہے اور مارا انچو ٹیم تک ایرا بیک کنگی ہے توکا۔ نی پدا جیسے اگر ما 25 منٹ تک اور نی ما چو بچاری کہ مئے جو کپ کیکس آں یہ پراپرلی تیار بیتگا انا، نی اے چو چارگ نی جیسے کہ لوئی توکا مانے بعض جستے، جیسے کہ میں گوشگاں ٹیمپریچر بھی بعض ایشو بیتے، تو بعضیں کپ کیکس انچو ہے نا کم ٹائم بھی جلدی ریڈی بینتی اور بعضیں بعض ٹائم زیرا۔ صحیح، تو اے چیز دھیان بکنے تا، اگر شما گوشگا کہ ما لوئی توکا بنانگے نہیں، مارا پتہ نہ چلگا کہ چے پیم ریڈی ہے نا، 15 منٹ بعد چیک بکنے تے۔ اچھا۔ 15، 20 منٹ بعد ضرور یہ چیک بکنے تا۔ ہلکا سا یکدم لوئی ڈکنا پچ مکنے تا۔ ہلکا سا یہ شنکو ڈائریکٹ بند کو۔ شما گندے کہ جو فلفی برز اتکا، اب یہ کلر جو استی ڈارک ہے، انسان انچو آئیڈیا بیتے نا کہ تیار ہے نا۔ تو بس، اگر تیار ہے شمارا لگ گئی، کسانی ٹوتھ پک کی بزیرے، ٹوتھ پک کے مدد سرا یہ چو ٹچ بکنے تا۔ اگر ڈرائی درت، اٹس مین کہ تیار ہے۔ اگر یعنی یہ سرا لچتگاں ہمیں چوشین بیٹر وغیرہ تو انگا ریڈی نہیں۔ پدا ڈھکنا بند بکنے تا، کوئی وزن دار چیزی لوئی سرا ایر بکنے تا، تاکہ ہائی جو استی دوت وغیرہ ڈھنا در میں آیا۔ ٹیمپریچر کم بھی نا شیئر چے، تو جلدی سے ایر بند بکنے تا۔ چو مطلب اگر ما چوشنتی آس سرا ایشا کنگئی، بنینگئی، بیک کنگئی، گڑا شی توکا ہمیں جو بھاک وغیرہ ٹیسٹ نہیں تے؟ نہ، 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 چیز نہ بھی۔ انگا شرتر بیتی۔ انگا شرتر بیتی۔ آ جو من گوشاں بیکنگ کے من شے بنائے نا، نا، من اوون توکا بھی بنائیں تا، شر بنی، اینے کہ شر نہ بنی، لیکن لوئی توکا بھی باز شر بنی۔ کیک وغیرہ لوئی توکا بھی باز شر بنا۔ ہنی تی مجبوری تی کرا اوون نیست تو لوئی توکا بنائیں گے۔ لیکن تی کرا اوون استی تو اوون توکا بنائیں کنے۔ اچھا، نی اے ہاں۔ من چیز باز شرے کہ مردم اشیا لوگا بھی بنائیں کت لوگا کنا، بنائیں کت مردمانی کنا۔ کرے نیسی۔ جیسے لاتے مردم جو استی ایگ تو کو انڈا نہ ورنتی۔ گڑا بغیر انڈے کیک چون بنے، آئی توکا کچھ دگہ چیز ایڈ کنگی؟ بغیر انڈا والا جو استی، آئی توکا مان بھی کنڈینس ملک، جو کہ آئی را کومیل گوشاں بلوچی توکا، کومیل مان کنا ما حسابا۔ نیم کوپ مان دیاں، یک ہرچ ریسیپی یک الگ یکی شینی بیتی نا۔ نیم کوپ مان دیاں، باز مردم یک کوپی مان دنتی ہمیں چیزیں۔ اے کہ جاگہ کنڈینس ملک یوز کننتی۔ اچھا، مطلب بغیر انڈا والا کیک، جیسے گوشنتے کہ کیک بریک بئی یا پھٹی، اے پیم نہ بیتی؟ نہ، اے پیم نہ بی۔ اور کیک توکا جستے ما ٹیسٹ مارا لوٹی نا، چونکہ بعض مردم را ایگ خوشبو جستے پسند نہیں، بالکل۔ تو وینیلا ایسنس مان بھی دینتے۔ وینیلا ایسنس یکدم کیک جستے یہ ٹیسٹ ختم کنتے۔ یک الگ ہی یعنی ٹیسٹ بیتی، یعنی تو ورے کیکاں ترا وت آئیڈیا بی۔ بالکل، بالکل، من کیک ءَ ورگ لوٹاں، من گوشاں کہ منی واسطہ چمچی بیارے تا کئی۔ من بالکل ہی کپ کیک ءَ ٹرائی کنگ لوٹاں۔ ما پلیٹ اور چمچ لوٹتا نی، باری منا کدی کارا دیاں پلیٹ چمچ ءَ، من گوشاں کہ منا جلدی بیارے بدیتی اور ما ٹیسٹ کناں کجامی سجنا چی پہلا ٹیسٹ بکناں، تو چی گوشے؟ بچہ میں کرا نرچی نشتا، گوشاں منا پلیٹ چمچ، اشی منی پلیٹ اور چمچ منارا رستا، گلے چاروکاں۔ نی ما دیاں اشیا میں مرچی کہ اگر من بوشاں کہ تر شیف بوشے بیکر۔ اچھی شر لگی شیف بیکر لوگن۔ شیف گوشاں کہ تو منا چی دیگ لوٹے، تو من ہرچی دے ما مایا پہلا ٹیسٹ کنا چاراں کہ تئی دل چی گوشگے ورگے واسطہ من ترا مایا۔ منی دل درسا ورگے واسطہ گوشگے۔ سجنے چی پہلے ما کپ کیک ٹرائی کنگ لوٹاں۔ جی بالکل۔ اوکے۔ گلے چاروکاں منی کرا اتکا کیوٹ سا کپ کیک۔ واو، من نوکی اشا قریبا چہ چارگی شانی سر کسانی کسانی دل بھی پیرے۔ جی ہو، بالکل۔ چو شانی ٹاپنگ باز کیوٹ بیتا، وش لگگے۔ ٹرائی بکنا۔ اوکے۔ سجنا چہ پہلا میں گلے چاروکاں، کاش میں بریک کے بزرتی۔ ورگے ٹیم میں جو منا کس ڈسٹرب مکاں، گڑا کاش میں بریک کے بزرتی اور اے ٹیم میں خاموشی سرا وارتگا۔ کہ منا باز وش لگ گئی اور اشی جو اے بنتا، اشی توکے اے کریم، اے کجام کریم یوز کتا اور چون بنینتا اے؟ اے جستے وپنگ کریم ہے۔ اشی توکا ما چاکلیٹ ایڈ کتا، ملکی چاکلیٹ جستے، آئی ءَ را میلٹ کتا، پدا ما اے کریم توکا جستے مکس کتا، آئی ءَ را بیٹ کتا، تو اے چاکلیٹ فلیور بنتا۔ بلے جو نارمل ما چاکلیٹ ءَ وری، آئی ءِ ٹیسٹ اشی توکا نہیں آئے گا، اشی ٹیسٹ کم یونیک اور ڈفرنٹ من لگ گئے۔ کریمی جو ملکی کریمی جو چاکلیٹ بنتے نا، ہمائی اے مطلب چوشیں ٹیسٹ ہے۔ باز جستے مردم ڈارک چاکلیٹ یوز کننتے۔ یکدم اے کلر ڈارک چاکلیٹ ہے، ہم اے ملکی کریمی چاکلیٹ ہے۔ اور اے منا باز وش لگے کہ اے سجن چہ پلس پوائنٹ گولے چاروکے اشی پہلا ورا رندا شمارا گوشاں۔ پلس پوائنٹ اشی کہ ہر ٹائم من شمارا گوشاں کہ شما شکر زیادہ کارمرز مکنتاں۔ اور مرچی جو کہ میں کیکا ورگیاں اور اشی توکا من گوشاں کہ زیادہ منا انچو نہ لگے کہ زیادہ شکر یوز بیتا۔ چیا اے بالکل بھی زیادہ میٹھا نہیں۔ چیا لاتی مردم چیزے تو کیکے چیزے ورے نا، باز میٹھا لگی باز اور میٹھا لگی۔ نوک، جو گوشنتی نا، سوچگ اسٹارٹ سوچگ اسٹارٹ بھی۔ بالکل بھی منا زیادہ میٹھا نہ لگی۔ گڑا ہمیں گپی نا کہ ترا پتے شاہجہاں جب تاج محل بنوائینتا بیتا، آئی بعد آئی درسیں مزدور توار کتگ، چے کتی؟ مزدور دست کاٹتگنتی نا۔ ترا چے لگی؟ شاہجہاں تاج محل بنائینتا، ما پہلا بار اشکنگیاں۔ آئی درسیں مزدورانی دست کاٹتا کہ آئی جو استی تاج محل بنیتا، یہ بعد یہ پیمی دگے تاج محل یا یہ پیمی چیز جوڑ مکنا۔ اچھا۔ ایتی ممتاز واسطہ بنیتا بیتا، بنوینتا بیتا تاج محل۔ نی ہمشی کہ تو انچو بہترین کیک بنیتا، نی منی چے ارادے؟ بلے من تی دستا نہ کاٹاں۔ ماشاءاللہ تی دستا مزید طاقت بدا۔ آمین، کہ تو دگے بھی یہ پیمی چیز بہ بنینے۔ گلے چاروکاں کہ کیکا ما ورگیاں، لاتی کیکا جیسے ما وریں کہ باز ہارڈ بیتی، بالکل سافٹ ہے۔ اور شی کریم ہم اوشا، شی کریم بھی باز وشے۔ اور جو ما ٹائم شمارا منع کنا کہ زیادہ شکر مہ ورتا، زیادہ میٹھائی چیز مہ ورتا۔ اور میں شو ورگے میں چارگے کہ زیادہ میٹھا بھی نہیں اور بالکل نارمل جو منا انچو لگ گئی۔ اور شی جو شگو کہ چاکلیٹ کپ کیک ہے، جیسے میں باز چاکلیٹ کپ کیک سوارتگاں، آئینی توکا چاکلیٹ ایک الگ فلیورے من اتکا، بلے اناں شی کیک اور شی جو استی سبر چاکلیٹ کریمی ملک شبرے چیگو ہمیں چاکلیٹی چے گوشتگے تو؟ کریمی ملکی چاکلیٹ۔ کریمی جو استی چاکلیٹی اور باز وشی ایک یونیک ٹیسٹ پیدا کی۔ نی ایشی وتی دستے کمالے کہ یک بلوچی زالبول جو کیکے بنیتا، حالانکہ ما باز دگہ مردمانی کیک وارتگا جو آئی بنیتگا، آئی ٹیسٹ الگی اور منا باز شر لگتا۔ کاش ما شمارا کیک ٹیسٹ بکنیتی، بلے ما شمارا کیک انی چو ٹیسٹ کنینا، ما شمے دلا مان کنگے ہاں۔ بچارتے، بلے میں یہ گوشاں کہ کمو منی کیمرہ توکا اے کیک جو منی دستے، اے کیک ءَ زوم بکنے پیش بدارے تا۔ چیا باقی جو شما آ کیک ءَ چارگ ءَ تا، آ کیک ءَ بظاہری طور پر شما آیا گندگ ءَ تا۔ بلے اے کیک ءِ توکا شما بچارتے، اے ریئل کیک ءِ سبرے و درو کریم شما گندگ ءَ تا۔ بلے اے کیک ءِ توکا جو ریئل کیک شما آئی ءَ بچارے تا، چو سافٹ اور میں کپ کیک ءَ چو دست بہ جناں، چو سافٹ لگ گئی۔ اور اے ہمیں یہ ریئل خاصیت بیتے کپ کیکس آنی کہ لاتی کپ کیک انچو لے کہ ایک دم ڈوک بنا، بلے اے کپ کیک باز سافٹ ہے اور اشی کریم بھی لائک مشے بچارا۔ شمار چون بوارینا مگولے چاروکا منی دل چہ مانے شمارا ما بوارینا۔ بلے یک دگہ یک بھی شریں چیزے ہستی نا شمے کرا کہ اے میں جو ہستی مرچی کے گیسٹ اے آن لائن بھی کار کنتی اور شما اشی پیج ءَ برویتا وزٹ بکنتا۔ اودا چی بھی شما جو ہستی کیک وتی کسٹمائز بھی کرویں تو کسٹمائز کیک بھی بنوائینے نا، بنینے۔ گڑا کسٹمائز بھی شما بنین کت کنیتا اور شما یہ پیمیں کپ کیکس جو ہستی ٹرائی کت بھی کنیتا۔ بلے میں یک چیزی کمو ریکویسٹ کناں کہ جب منی وشی وشی گل چاروک منی چینل طرفا چی اور منی جو ہستی مارننگ شو طرفا چی کائیتی تو آئینی ڈسکاؤنٹ دے۔ جی بالکل دے، منی وتی قوم ہے، میں چون آئینا ڈسکاؤنٹ نہ دی۔ بالکل، بالکل۔ گلے چاروکا بچہ شمے واسطے یک من سفارشی بھی کتا کہ جب شما منی ویڈیوز چارگ ءَ تا اور شما مارننگ شو چارگ ءَ تا وشی صبح، اگر شما وتی ہوسٹ ریفرنس ءَ چہ روتا گڑا شمارا ڈسکاؤنٹ ملی، ما کم کم کیک ورا پدا تی گپا برجا کنی۔ اور دومی نیمگا جو آ سائیڈ جو کیک ایرا، آ باز شر لگے، کیک انی چے نامی؟ آ جستی عربک کیک ہے۔ بسبوسہ کشاں شیرا۔ اور اے منی کیک جستی باز فیمس ہے، میں باز چینل شتگاں تو اے کیک میں ضرور برتا، چکا ادھر مردماں باز پسند اتکا۔ بنسبت دومی کیکانی اے کمو سویٹ ہے، اشی توکا سویٹن کمو زیادہ بی، لیکن آ تئی مرضی ہے تو چچو زیادہ وارت کنے تو وتی حسابا بھی مان کت کنے۔ چونکہ اشی توکا بھی شکر مان بیتے کیک جب ما بنائینگا بھائی، اور رندا جو استے اشی صبر جو استے جو شیرہ لگیتے نا، آئی تو لائٹ یوز کت کنے۔ نی تئی سرا ہے کہ تو چچو حد تک شکر مان کنے ای سرا۔ ویسے تو ما بھی گوشاں کہ زیادہ شکر ورگ صحیح نہیں۔ ہمیشہ کوئی بھی سویٹ شما بنانے نارمل بکنے تا یا بورے تا۔ تو من بھی وتی قدا جو حسابا مرچی بنائینتا، نارمل بھی نہیں، بارے جلد بازی چون بنتا مرچی۔ بالکل، آ گندگا بھی وش لگے۔ تو من یہ بگوش، اے چے وڑا تو بنینتا؟ اے والا کیک؟ جی، جی۔ اے جو استے، اشی توکا کوپڑا مان بیتا، سوجی والا، اشی را سوجی والا کیک بھی گوشاں۔ سوجی کیک۔ سوجی کیک ہمیشی؟ جی ہو۔ اچھا۔ جو کہ میں دگے خلیج توکا زیادہ اشی وراں، ہوائی گونا ورنتے، اشی را بسبوسہ گوشاں۔ لیکن ما اگر وتی بلوچ قوم اگر گپا بکنے تو آ اشی را سوجی کیک بھی گوشاں۔ ویسے سوجی دگے بھی بازیں کیک استا، لیکن اے کمو ڈیفرنٹ ہے چی۔ اشی توکا سوجی، تیل، شکر اور آرت مان نبی اشی توکا۔ سوجی، تیل، شکر اور کوپرا، الگ الگ اشی بھی ریسیپی استاں۔ بعض مردم جو استے، دورو بھی مان دیں، اشی توکا یوگرٹ مان دیں انتے۔ ای چی سافٹ بیتے، دورو مان کنا چی تئی سافٹ بیتے۔ سگنیچر ریسیپی چی ہے؟ مرچی کمو دوزی کنگ لوٹی۔ نہ سگنیچر وہ گوشت نہ کنے، بلے پھر بھی آئی چی کمو ملتا جلتا ریسیپی ملتا جلتا زیادہ تر میں اگر گوشاں من ہمیں کیک ہی بنانا بسبوسہ۔ جو اگر مرتا گوشا کنا سگنیچر کیک، منی خیر، منی ریسیپی وہ نہیں، لیکن جیسے کہ عرب ملکاں میں باز بیتگاں، تو من ہمیشکا اے کیک زیادہ پسند کناں اور ٹرائی کناں اور وتی مردمانا وارینگ بھی لوٹاں، پمیشکا من ہر جاگہ رواں، من اے کیک ضرور بنائیناں، تاکہ اے جو استے کیک مردم بوراں، بورنتے ٹرائی بکننتے۔ چہ کہ اشی تو باز ہیلدی کیک ہے، شما تو چکانا بھی وارینت کنتا، چیا کوپڑا مانے اشی توکا، سوجی مانے اشی توکا، ویسے بھی فائدہ استا ہے نی۔ باقی لوگے جو چیزاں تو یوز کنے، اور دومی یک گپے ما کنا، باز مردم جو استے بیکری چی چیزاں لوٹے نا، میں یہ نہ گوشاں کہ آئینی چیز خراب آں، آئینی چیز بھی شر آں، لیکن ہر چیزے ایک الگ پرائز ہے۔ تو باز مردم اگر کدی کایاں گوشاں کہ تئی جو استے چیز مہنگے آں یا آ بیکری چی ما گتا کمو سستا بیتا، تو میں یہ گپا وتی قوم را ضرور گوشاں کہ ہر یعنی چیزانی الگ پرائز ہے۔ تو نی یک بیکری ءَ کار کنگ ءَ، اودا نی ہزاروں آرڈرز کاینت، اودا مزنیں مزنیں مشین ایر انت۔ تو لوگ ءَ یک ہوم بیکری ءَ، یک مطلب جنینے، ما لوگ ءَ چی پیم بنائینگ ءَ، الیکٹرک، بجلی وغیرہ، اور مئے توکا ایشیں کہ مزنیں مزنیں بیکری، مزنیں جنریٹر بھی ایر انت۔ لوگ ءَ اے وڑیں سسٹم نیست۔ تو چی پیم کانی انچو محنت کنگ ءَ، بنائینگ ءَ، تو اے من گوشاں کہ مئے وتی مردم بھی مارا اے چیز سپورٹ بکننت۔ بجائے اے چیزے گوشگے کہ تو زیادہ مہنگا با کنگے، شما پروڈکٹ بچارے ما چی یوز کنگے۔ ویسے نارملی اگر تیل ما یوز کنے، سستا والا بھی تیل کہتے۔ بالکل۔ نی من اگر یوز کنا، من اونچیں شریں چیزا یوز کنا۔ من نہ لوٹاں کہ منی قوم جو استے منی بوارتے، تو نا کوئی بھی منی پروڈکٹ اچھی نقصان بھی بھی۔ بالکل۔ من شریں چیزا بنائینگے آں، شریں آئٹم یوز کنگے آں۔ صاف ستھرا جو لوگا چیز بنی نا، صفائی سرا، آ ڈن ترا کدی نہ ملی۔ اگر ملی بھی مزنیں مزنیں بیکری آں تو منی ہمیش گوشی کہ لوگے بنائینتگیں چیزاں چی شریں چیز نہیں جو تو لوگا وت بے بنائیں۔ اور ما بیکریز وغیرہ چاری آں باز جو سے آئیے درو کار انچو دست سر نہ بی جو مشینری سرا بیتی۔ بالکل۔ اور آئیے جو مشینری وغیرہ باری نی من نزانی کہ آئین چچو واد باز صفائی بئی۔ ظاہر ہے باز مردم کار ہے نا، یعنی یک مردم ہی نہیں، من اگر وتی گپا بکناں، من پہلا سجی چیزا بنائینم بھی، پدا یہ بعد صاف صفائی بھی بکاں، یہ سجیں چیزا یک مردم کنگے۔ نی تو بیکری ہے کسن مزنیں جاگہ ہی روے، اودا یک مردم ہی نہیں، ہزاروں مردم جو ورکر کار ہیں اودا۔ نی شما میں یک مردمی محنت بھی تو بچارتا کہ من چنچو حد تک محنت کنگے اور پدا آ جو چیزاں میں یوز کنگے۔ اگر میں یک کریمے گپ بکناں، نی تو گوشگے کریمے، اشی توکا سستا والا کریم بھی کہتے۔ بعض اوقات مردم وراں تو نکا پر لچ گیا، بالکل، بالکل، عجیب سا یعنی ٹیسٹ کاینتی نا، لیکن اے آ کریم نہیں۔ چیزا چیئے کہ ما شرین یوز کنیں۔ کم ظاہر ہے مہنگا بینتے، لیکن ظاہر ہے ورے چیزے وہ شرین بورنا، تاکہ تئی ہیلتھ سرا پرابلم مبی، ترا نقصان مبیتے نا۔ نی امی چیزے، ما امی چیز چارت نا کہ ما بعضی اگر کپ کیک وغیرہ چیزی وری یا دگہ کیکی چیزی وری، اگر ما یہ چاکلیٹ گپ جا، چاکلیٹ بی بی، چاکلیٹ فلیور بی بی، آئی ما وری یک نا پورے چیزے میں گٹا یا میں نکا لگگے، تر جگے آ چیز۔ اور اشی ورگی بعد منا فیل ہی نہ بیت اور منا امی چیز باز شر لگے کہ زیادہ میٹھا بھی نہیں اور امی نہ تر جگے، ایک دم سافٹ اور لائٹلی شی جو شم فلیور ہے اور شی کریم بھی باز سافٹ ہے اور منا باز شر لگی یہ چیز۔ جیسے اگر ما یہ بوشاں کہ سوجی کیک اور تو منا کمو آئیے بگو کہ مردم لوگا ٹرائی کنگ لوٹا گڑ چے وڑ شیا بے بنائینا۔ آئی اگر شما ٹرائی کنگ لوٹے، آئی شما بھی آ کیکا بھی شما لوئی توکا بنائینت کنتا، اگر کسی کرا اوون نیستی اور بیٹر نیستی بھی شما ہینڈ بیٹر سرا بھی بنائینت کنتا۔ یک لوئی، یک کسانیں باؤلے بزیر، آئی توکا سئے ایگ مان بکن۔ سئے۔ مطلب ایشی توکا انڈا ضروری ہے؟ انڈا ضروری نہیں، باز مردم مان کن، باز مردم اگر انڈا مان نہ کنگا تو دو رو یوز کنتے۔ اچھا۔ اگر موشا وداؤٹ یک کسے جو ایگ نہ وارتی تو دو رو یوز کنا، انڈا جاگہ دو رو یوز بکن۔ تو ایگ یوز کن، ایگ والا ریسیپی انی گوشاں۔ ایگ بزیر، یک کپے شکر، یک کپے تیل، یک کپے سوجی اور یک کپ جستے کوپرا اور 1 ٹی اسپون بیکنگ پاؤڈر۔ اے سجنانا مکس کو، باز سمپل اور ایزی ریسیپی۔ سجنانا مکس کو، پدا ایشی را جو مولڈ کہیں ٹرے، کوئی سا بھی ٹرے توکا شما مان کت کنی، آئی توکا مان بکنے۔ 180 ڈگری آ جستے 25 30 منٹ اشیا بیک بکنے تا۔ 25 30 منٹ بعد اگر اوون توکا شما درا بیتے آ وت چو پلی آئی کلر چینج بیتے درا بیتے۔ اگر لوئی توکا تو ایشی را 40 منٹ بھی لگت کنتے۔ اور منا باز شر لگی شی، چو ای انچو گوشگے ایزی لگگے، بلے گلے چاروکا جب چو میں ٹرائی کنے تا نی منا زانا۔ بالکل، باز مردم ایشا کہ کس بھی، کوئی بھی انسان بھی ڈائریکٹ کچھ بھی سکت نہ کن۔ بالکل۔ شما ٹرائی کنتا گڑا شر بنیتی۔ ما بھی شروع بنائیں تا کمو مسٹیک بیاں۔ ہرچ انسان وتی غلطی چہ سکی، کس ڈائریکٹ نہ سکی۔ وتی غلطی چہ سکے شمارا زیادہ یعنی فائدہ بھی۔ شمارا اگر شمارا ایک چیزے توکا شوق استے، جیسے ما وتی گپا بکناں، بیکنگ جو استے منی یک کریز ہے۔ ہرچ فیلڈ یک الگ مردمے، اگر من تئی مثالا بدیاں، ترا چی چیزے شوق استی زیادہ؟ بالکل، من نشتگاں ہمے جاگہ۔ ہمے جاگہ نشتگے نا، تو یک کریز من اے کارا بکناں۔ نی منی یک کریز من بیکنگ بکناں، منی وتی یک کسانی کیفے بہ بی، من اودا وت بیکنگ کے آئٹم بہ بنائیناں، یہ منی یک ڈریم ہے۔ اور من لوٹاں ہمیشہ ہانسٹلی جستے من شریں آئٹم یوز بکناں اور ایمانداری سرا وتی کارا دیما بہ بڑھائیناں۔ بالکل، بالکل، منا باز شر لگیت اور منا اے گپ بھی باز شر لگیت تو کہ اے کارا لوگا چہ سٹارٹ کنگے۔ اے پیمی باز زالبول استاں جو آئینی توکا اے ہنر مانی، آئی پیمی چیزا چاراں، بلے ہمشی کہ آ در نی آیاں۔ ہمے گوشے کہ مارا اے کار کنی واسطہ مارا رنا رو کپی۔ اگر میں شمارا یک مثالے بدیاں، مثال اشی کہ زارا میں کرا نشتہ، اے ڈنا نہیں، اے لوگے توکا نشتہ، اے پیمی چیزا بنینگے۔ اور من گوشے کہ اے وعدہ درسیں زالبولانا، اگر شما بیکنگ کت نہ کنے، ضروری نہیں کہ شما بیکنگ بکنے، شما ورگ بھی وش بنائینے تا، شما آ چیزا چہ بھی کار کت کنے تا۔ ضروری نہیں کہ شما ڈنا در بیائے کوکنگ بکنے، شما لوگا کوکنگ بکنے، کسی ار بوشی شما را یک پیج جوڑ کا بدا۔ اور سجے چہ پلس پوائنٹ اشی کہ شما اے کارا اگر مردم گوشا کہ ما اگر ویڈیوز وغیرہ بنینی، ما اتک نہ کنی، ما پردہ کنی، ما اے کنی، آ کنی، شما اے درسیں کارا کت کنے تا۔ اور اشی منا زیادہ گوشگ نہ لوٹی، اگر شما زارے بچارے تا نشتہ، اے بالکل پردہ توکا نشتہ اور اے درسیں کارا کنگے اور اے لوگا ہی نشتہ، اے درو کارا کنگے۔ اور موشے اے دورے توکا درسیں زالبولانا دیما آیگ لوٹی، اے کار کنگ لوٹاں۔ اگر شما لوگا اے کارا کنگا اتاں، شما باز شریں آرٹسٹ ئے، شما توکا اے آرٹ است، شما توکا اے ہنر است، شما باز شریں کوک اتاں، گڑا ہمے کارا بکنتا، کمو وتی لوگ والیانی بھی کمک بہ بیتا۔ چیا انی گران نہادی انچوشی، مہنگائی انچوشی کہ مردم نزاں کہ یک مردمے پورے لوگا سنبھالت کت نکاں۔ اے وہدا جنین ما گوشاں کمو مدد بکناں وتی لوگ والیانی، کمو کمک بباں۔ اگر شما یعنی کمک بھی مہ بیتا، بلے ہمیشی کہ جب دست وتی پندولا روتے گڑا شر لگی نا۔ نی ضروری نہیں کہ شما کہ آیانی کمک بہ بیتا، بلے شما وتی واسطہ و چیزے کت کنے تا۔ نی ہمے چیزے کہ شما وتی صلاحیتاں بچارے تا کہ شما چی صلاحیت ہے، جیسے کہ مرچی زارا میں کہ رات کا نشتہ منا باز شر لگے کہ لوگا چی شئی کار اسٹارٹ کتا اور شی شوق کی اے کارا کنٹینیو کنگیا۔ اور شما اے جو ریسیپی گوشتن تی شما شہ لوگا بھی ٹرائی کت کنے تا۔ اور دیگہ گپے، زارا منی اے بگو کہ تی پیج، جیسے تر چچو آرڈر رسی پیج تھرو؟ پیج چہ الحمدللہ آرڈرز کاین تی، وتی جو منی میتگے مردماں منا باز آرڈر دیاں۔ تو یک چیزے میں اے گوشاں، جیسے کہ میں پہلا بھی گو کہ یک چیزے جب تو شر بنائے، شریں یعنی چیزاں یوز کنے، تو مردم جب وراں یہ ٹیسٹ ہے نا پسند کیا، لازم ترا آرڈر دیں۔ ظاہر یک چیزے تو یہ ٹیسٹ نے یا انچیں لوکل آئٹم تو یوز کنگا ہے تو ظاہر ترا مردم آرڈر نہ دینتے نا۔ تو الحمدللہ سے آرڈرز بھی کایاں تے، وتی میتگے مردم کایاں تے، اور نی من لوٹاں کہ منی قوم، منی بلوچ راج قوم بھی مارا، منا انچیں آرڈر بکنن تے، منا سپورٹ بکنن۔ اور منی جیسے کہ پیج ءَ گوشگا یوٹیوب ءَ بھی ویسے منی پیج استے، من کوکنگ بھی کناں، لائیو جو استے، یوٹیوب ءَ کوکنگ کناں، ویڈیو وغیرہ شیئر کناں۔ اور آرڈرز جو منی کاینتے، من انسٹاگرام ءَ منی پیج استے، ہمائی ءَ کاینت جو کہ اودا کارڈ میں ایر کتا، آئی سرا مینشن ہے منی پیج وغیرہ نام۔ بالکل، بالکل۔ اور منا باز شر لگیت کہ تئی کرا آرڈرز وغیرہ کاینت۔ ما لوٹا کہ شما اے جو وشی وشی کیک ایرا شمے کرا اور منی کرا بھی ایرے، میں ادا اشی ٹرائی کتا۔ اور اگر شما بھی لوٹے کہ شما ٹرائی بکنے اور شما را گوشی ہے کہ شما ٹرائی بکنے تا اشیا چیا من وارتگا منارا وش لگے اور شما برو اشی پیجا وزٹ بکنے تا اور اودا چی آرڈر بکنے تا اور دگہ مردم بھی بگوشے تا کہ شما بھی آرڈر بکنے تا۔ اور ہر کسی برتھ ڈے اگر من بگوشاں کہ اے ماہ توکیں، گڑا شما چے انتظار ہے تا؟ برتھ ڈے کیک بھی تو بنینی۔ چونی چونی کیک تو کسٹمائز کنے بنینی بابت مارا بگوش کمی۔ ہرچ وڑیں کیک بہ بی، من اگر فوٹو چاراں من پیش داراں، من کوشش ہے کہ ما سیم ہما پیم فالو بکناں، بہ بنائیناں، من بنائیناں۔ ہرچ مطلب کوئی اگر ترا پیش دارے کہ پکچرے من اے کیک لوٹی تو ہمیں سیم سیم الحمدللہ بنائیناں۔ تو اگر میں کیک ءِ پرائز ءَ جست بکناں، لائک منا اے انی اے کپ کیک گونے، اے کپ کیک ءِ چے پرائز؟ نی من گوشگے نا، ہر ریسیپی الگ ہے، الگ الگ ریسیپی۔ چاکلیٹ کپ کیک آنی پرائز کمو الگ ہے، بنسبت جو دومی کیک آنی، ونیلا کپ کیک بھی کاینتی، ایشانی پرائز الگ ہے۔ تقریباً یک کپ کیک میں بگوشاں 25 روپے، 30 روپے انچوش بیتے۔ چہ کہ اشی تکا ٹاپنگ استے۔ اگر یک کپ کیک 25؟ 25 30 روپے ہو۔ واو، گل چاروکاں ما یک کپ کیک 25؟ جی۔ ہاں، اگر یہ ٹاپنگ زیادہ ہے کمو، یہ ڈیزائن زیادہ ہے، کو پرائز بھی زیادہ بیا۔ اور کپ کیک کے سائز آنی سرا ہے کہ اندی کمو کسان سائز ہے۔ اور اے کپ کیک چے پرائز ہے؟ اشی بھی ہم 30، 35 بیاں، اشی چہ کسترین بھی کایاں، اشی چہ مسترین بھی کپ کیک کایاں، جو 55، 60 روپیز والے ہیں، ہمیں پہ۔ منا مطلب منا اش کنگا حیرانگی بیگی کہ انچو شما دکانا بھی گرتا ہمیں ریٹ ہاں۔ ہاں، بالکل ہمیں ریٹ ہاں۔ اور مارا خبر نہیں کہ چچو ٹائم تک یہ بنے تا ایری اور آئیے ایکسپائری ڈیٹ بھی مینشن ہے، بلے 1 سال، 2 سال ایکسپائری ڈیٹ ہے آئیے تو آئیے ورے۔ اور یہ فریشلی میڈ ہے اور اشی پرائز انچو کم ہے۔ منا لگگ ءَ کم ایں۔ چیا ما گوشے کہ کم ایں، ویسے تو اوکے، کم ایں، چیا کہ اشی توکا من چیز جو یوز کتا، زیادہ ایکسپینسو ہاں، جیسے کہ من گو کریم، ملکی کریم وغیرہ، بعض اوقات انچو بھی کہ میں کاسٹ بھی در نیتی، لیکن من لوٹاں کہ میں بلوچ قوم، مطلب، اب بورنت اے چیزا، آ بھی، مطلب، افورڈ کت بکنا، وارت بکنا۔ بالکل، میں یک رندے پدا ٹرائی کناں کہ اے کیک چو وشی شی پرائز چیا چو کمی، اگر ما باقی دگہ بیکریز وغیرہ بروئے، ما آیانی نام ءَ ادا مینشن نہ کناں کہ آیانی بھی کپ کیک وغیرہ ہستاں، بلے آیانی پرائز گیش آں۔ بعض مردمانی یک کپ کیک ءِ پرائز 120، اگر ڈونٹس ءِ نام ءَ گراں، 120، 150، یک کپ کیک ءِ پرائز ہمینچو زیادہ ہیں۔ بالکل۔ جی، منی نارمل جو کیک آں وداؤٹ کریم ءَ گاں، شمارا ہمینچو ریٹ ءَ ملت کنتے۔ کریم انگو زیادہ کمو پرائز بھی، لیکن زیادہ چی 20، 30 روپی زیادہ بیتے۔ شی مطلب نہیں کہ 100، 200 روپی زیادہ بکنا۔ ایمانداری سر اگر کار کنگی نا، انچو مردم دیما نہ روتے۔ شما دیمے مردمے بھی کلے مردمے کے سلا ملوڑے نے، انچو مہنگائی دور توکا۔ یہ چیز خیال بکنے تا۔ اور من جستے کار اسٹارٹ کتا، اللہ نام گتا، انشاءاللہ دیما بھی انچو ایمانداری سر یہ چیزا انشاءاللہ، انشاءاللہ۔ جیسے تو، تئی کرا کوئی ڈیلز وغیرہ کہتے، کپ کیک کے ڈیل بیتی یا دگہ چیزی؟ انگت الگ تو کوئی ڈیلز وغیرہ من نہ لگائیں تا۔ دیما انشاءاللہ چارے۔ اچھا، منا مطلب باز شر لگے۔ اور سیڈ بینت نا، لہتے مردم کائیں تے کہ اگا یکی بیبی شاوری، یکی بیبی بیتا، یا برائیڈ ٹو بی، گڑا کسانے کسانے باکسز بنوائیننتی کسٹمائز۔ تئی کرا اے پیمیں آرڈرز اتکا؟ باکس استے، جیسے کہ مرچاں جو استے ایک بینٹو کیک کے ٹرینڈ چلگے۔ جو کہ یہ سائز وہ کسان ہے، لیکن یہ پرائز کمو زیادہ ہیں۔ بالکل۔ لیکن جیسے ڈنا مردم گرا 1800، 2000 آنی پرائز ہے، من اما کیکا یک کسانی بینٹو کیک، دو سہ کپ کیک بھی مانے آیا 1500 دے گئے ہیں۔ جیسے کہ انی کچھ روچ پہلا یکی من آرڈر داتا گیا، تو من 1500 آئی ریٹ گشتا گیا۔ بینٹو کیک وہ کسان ہے، لیکن منی بینٹو انگا بھی مزہ نا۔ اچھا۔ جیسے ٹرینڈ ہے توکا چلگئی، بینٹو کیک ایک کپ کیک کے حساب ہے۔ بالکل۔ جو یہ کسانی کالی یہ کم برزی استی۔ برزی، انچو کی کیکاں کسانی باکسانی توکا مانا۔ یہ ایک ٹرینڈ چلگئی، لیکن انی پرائز ہائی ہے۔ تو یہ مچار کہ سائز کسانی، لیکن یہ پرائز زیادہ یہ پیم نہیں۔ اب بینٹو کیک جو استی نا کہ یک کپ کیک کے حساب ہے سر، یہ کمو کسانے کپ کیک یا مزنی نہیں۔ اما حسابا یہ کریم وغیرہ جنے یا کمو زیادہ کمو مطلب یہ چین سائز بڑی تھی۔ لیکن پرائز میں یہ نارمل پرائز ایر کتا۔ یک کسانی بینٹو کیک کے چونی 800 روپی، 900 بھی لگت کاں ڈیکوریشن حسابا۔ دو سہ کپ کیک اگر ایر بھی یہ پرائز 1500 ہے۔ لیکن منا یکی گوشتگا یہ توکا پنچ چہ بلے چار کپ کیک تا، منا یہ 1500 ریٹ گو۔ آئی ءَ گوشتا بھی ماشاءاللہ اے باز کم دیگے، ورنہ ڈنا اگہ تو گرگے۔ من لگی منی پیسے بابا بدیتا۔ ورنہ ڈنا تو ایک کیک گرے 1800، 2000 بھی بازیں مردم گرا۔ نی من پدا ہمے ہبرا کنگے آں کہ ہرچ مردمے الگ ریٹ ءَ، من نہ گوشاں کہ ہا غلط تاں۔ نی من نزاناں کہ کجام مردم کجام چیزا یوز کنگے نا۔ من وتی شنہ بھی دات نہ کن کہ آ غلط کنگے، خراب کنگے، ہرچی وتی الگ ایک حسابے۔ تو چے چیز یوز کنگے کیک ءِ توکا، من چے چیز یوز کنگے، من ہما ریٹ ءَ دیگے آں۔ بالکل، من انی من اے پیمی چی گوشاں تی، جیسے من اگر وتی فرینڈز وغیرہ کسی لوگے اے پیمی چیز روان دیگی، اگر من شما گندگے تا ہائے من شما لوگا میں جو کپ کیکس روان داتگاں یا شما لوگا میں کیک روان داتگاں، وتی بازیں فرینڈ نا سرپرائز دیاں۔ فرینڈز ہستاں منی، ہمشی گڑا من ایشی ءَ آرڈر کنیناں، بلے انگت تک 1500 ءِ درمیان ما کوئی بھی آرڈر نہ کنینتا۔ ما گوشاں کوئی کیک اگر جیسے تو گوش کہ یک کسانیں کیک کہ آئی گما چار کپ کیک آ ایرا اور آئی وش وش ٹاپنگ بیتا، کسٹمائز کنینگی، کوئی اگر منا کسانی چیزیں لکارینگی آئی سرا یا ایئر ٹاپر وغیرہ لگینگی، بلے انگا تک ما ہمیچو آرڈر داتا، ما 1500 ءَ چی، 1500 ءِ قریب کوئی بھی آرڈر نہ داتا۔ منی جو آرڈر اسٹارٹ بیتگا آ 2500 ءَ چی۔ ماشاءاللہ، ہر جاگہ الگ پرائز استاں۔ اور تو چیزا ورے ترا آئیڈیا بھی۔ بالکل۔ اے نہیں کہ تو نی ادا گلے چاروکا منا افسوس بہ گئے۔ منا لٹرلی افسوس بہ گئے ادا کہ چیا، چیا پہلا نہ ملتگے۔ اور شما بھی اگر نی ادا من اشتگا افسوس کنگے، شما بھی افسوس ءَ چی بچتاں، چیا میں کیک ءَ ورگے اور میں چارگے کیک وشاں اور اشانی ہمیچو پرائز بیگ لوٹی، اشانی انچو پرائز نہیں، گڑا من چیا من اشتگا اتا من دماغ لگیں کہ یک ججمنٹ بھئی تے نا اشیے کہ تو اے کیک وارت، تی یک کپ کیکے ما وتی دماغ ءَ پرائز لگینتگے 130۔ یک کپ کیکے پرائز ما جب میں شو گندگے تا نا، ما دماغ لگے کہ 130 ہے تو چی نا بھئی تی جب میں شر وارت ما 150 کرگی بتکا۔ جن میں شی پرائز اس کو نہیں بچوشا۔ نہیں کہ منی اندازہ باز غلط بیتا۔ اور یک دیگہ یک چیزے کہ اے اگر من بگوشاں کہ اے زالبولانی جنکانی فطرت ءِ توکا شامل اے، بلے ہرچ پرائز بھی آ پرائز ءَ کم کنینا۔ بالکل کم کنینا، یا بلے چاہے آ گودی گرگی چیزے بہ بی، یا آ دگہ تو کیکی چیزے بنینگے، یا تو اگر تو یک آٹو ہی بک کنگے، من یہ پرائز ءَ ضرور کم کنینی کہ تو چچو چارج کنگے۔ بلے موشا جب تو شی کرا کائے تا، پلیز، پلیز، پلیز چارج مردم جو موشا آلریڈی انچو کم آ۔ بالکل۔ آ مردم جو کایاں آرڈر دئیگا، جو ما پرائز ءَ گوشاں آلریڈی کم، لیکن آیاں چہ بھی کم کنائیناں تو منا لاس بیتے۔ لیکن مجبوراً بعض اوقات انچو بھی کہ من جو استی کم کناں۔ یعنی من جو پرائز ءَ گوشاں ریزنیبل پرائز، یک وتی لمٹ تک پرائز ءَ گوشاں نا، زیادہ ہائی نہ گوشگ ءَ آں۔ لیکن بعض انچیں منی کسٹمر بینتے جو آ پرائز ہم بھی کم کنائیناں کہ یار انچو انا، انچو انا، منا لاس بہ گئی۔ من یکدم ناجائز کوئی پرائز نہ زیرگ ءَ آں، ہمینچو منی حق ءَ من ہمائی ءَ زورگ ءَ آں، لیکن بعض مردم نہ سمجھن بھی چیز ءَ۔ مطلب چیز بھی شریں لوٹی۔ تو کبھی اگر شما پرائز کم کنینگے تو گڑا منی نیمگا چی غلطی گلے چاروکاں۔ اور من جو گو کہ جب منی گلے چاروک آئیں تئی کرا آئیں تو ڈسکاؤنٹ بدے، منا ای خبر نہیں ہے کہ اشی آلریڈی پرائز انچو کی۔ جی، آلریڈی کم ہے۔ یہ آلریڈی کم ہے اور من گوشے کہ اشی توکا ڈسکاؤنٹ نیڈ ہی نہیں چے، آلریڈی کم ہے۔ اور من گوشے کہ متی الفاظ واپس جی، آئی آلریڈی ایشی پرائز جو یک چیزے بئی تھی نا کہ مردم گندی تے آئی خوبصورتی یا چی اور آئی پدا اندازہ لگینی آئی بات نی۔ اے جو استے میں کہہ رہا باز خوبصورت کیک جو اودا ما پہلا آ چارتا ایرتا آیانی چی یک کسانی پیسے جو ایری ہے تو یہ پورا مزے کیک بنینے دے۔ آ جستے یک مزنے یک یعنی ٹی کیک کے حسابا بیتی۔ اے بھی تقریباً 500، 600 تک کیک بنی۔ 1 کے جی کیک؟ 1 کے جی نہیں کہ من جستے کیک جب بنائے نا، حسابا بنی نا؟ ہاں، من جب کیک بنائے نا، تو یہ من گوشے نا، من ناجائز کوئی چیز نہ زیراں، تو یہ گرام کنا کہ چنچو گرام ہے، اما حسابا وتی ریٹا کشاں۔ ہے نہیں کہ من کیک بنائیں بس وتی ذہنا چے جا اکا، اکا، اکا دائن نا۔ ہمینچو موتی یعنی منی پروفٹ ہی مایا کشاں۔ باقی کیک ءَ وتی ایشن اگر جیسے من تی کرا اتکا کہ منا 1 کے جی ءِ جو استے کیک ءِ لوٹی، چیا اے پیمیں کیک وغیرہ ما گوشا کہ ناشتہ ءِ ٹائم ءَ، شام ءِ ناشتہ بیتی یا ہمیں گوشا تی کہ چاہ ورگے ٹیم بیتی، مہمان ءِ چیزے کہ آئی دیم سرو کنے باز وش لگی۔ گڑا جب من ترا گوشا کہ منا 1 کے جی تئی کرا بنوینگی، گڑا چے ریٹ بئی آئی؟ کے جی الگ ریٹاں، اگر ما پاؤنڈ حساب ترا بجناں، جیسے کہ ایک کیک ما بنائیں تا، اگر 1 پاؤنڈ کیک ہے، 1 پاؤنڈ کیک ہے تو 800، لیکن ڈیپینڈ کاں ڈیزائن سرا۔ اچھا۔ ڈیزائن اگر زیادہ ہے تو 1000 بھی بیتے، اور اگر کسٹمائز کیک ہے تو 1200 بھی بی۔ اور ہمے کیک ڈنا بھی ترا ہمینچو کئی ملنتے۔ اور بعض اوقات بیکری روئے نا، اے کیکانی پرائس کمے بی۔ اچھا۔ 1 پاؤنڈ بلکہ ترا 600 700 بھی دینتے، لیکن آئی توکا جو چیز یوز بیاں، آ دگہ چیزاں۔ منا باز مردم گوشاں کہ ما بیکری چہ گتا کیک 600 بیتا، تو اے کیک 800 دئیگئے۔ تو آئی ءَ را اے جست کو تو کجام بیکری ءَ چہ گتا؟ شما آئی ءَ ٹیسٹ بکنے تا اور منیگا ٹیسٹ بکنے، اگر شمارا پسند نیت شما پیسہ واپس کلے مرد بلوچانیگا۔ اگر شمارا پسند نیت، شمارا بلے انی لگے ہمیشہ ٹیسٹ کنا، بلے من ترے پیسہ واپس کتگ نا جی۔ گلے چاروکاں نوں وہد بیتے گونڈوئی بریکے، بریکے سورے پدا ما کائیں دا مئے دیما دگہ خوبصورت کیکے ایری، آئی بابت گپ و ترانا برجا کنیں۔ منی وشی وشی گلے چاروکانے یک رندے پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتاں، من شمے میزبان ہما بلوچ، شما زانتاں۔ انگا بھی ما وتی نام ءَ گوشگیاں، بلے من انی ایٹی ما وتی گیسٹ ءَ پدا انٹروڈکشن کنینگ لوٹی، چیا انی شما بلکہ اتکگے، مارا چارگ ءَ اتاں، گڑا ای واسطہ ما پدا یک رندی گوشاں، مئے کرا مرچی نشتہ، زارا حسن، زارا بلوچ مئے کرا نشتہ، ای یک بیکری، ہوم میڈ جو استی کیک وغیرہ بنینی اور شی وتی یک پیج استی انسٹاگرام ءَ، بلوچ بیکری نام سرا، جو اودا چی شما شت کت کنیتا، کیک وغیرہ پرچیز کت کنیتا۔ منی کش ءَ ادء ایرے یک کپ کیک بچشی ما چی حالت کتا، ما آلموسٹ اے جو استی خلاص کتا۔ اور اے کپ کیک کجامی اشی منی دیما دو چاکلیٹ کپ کیک ایرا، مامی والا کپ کیک وارتا اور منا باز شر لگتا۔ اور اشی دیما منی دیما ارادے کہ من دگہ کیک بورا بلے مورا۔ اور گلے چاروکاں انچو ما گوشگیتاں کہ شما بھی گوشتاں کہ ما بھی اے پیمی ریسیپیز وغیرہ ٹرائی بکنی۔ شمارا ادا سرپدی و داتا مئے مرچی کی گیسٹ کہ شما چی وڑ اے کپ کیک ریسیپی گوشتی کہ شما اوون گما بغیر اوون گما شے چون جوڑ کت کنتاں۔ ہما مردم جو ایگ انڈا نہ وارتی، آئی واسطہ بھی گوشتی کہ شما انڈے جاگہ چی یوز کت کنتاں۔ اور جو اودا دگہ ایک سوجی کیک آئی بھی ریسیپی مارا گوشتی۔ شما لوٹے کہ شما باز اے پیمی ریسیپیز وغیرہ بچارتا، گڑا شما ایشی یوٹیوب جو اسے چینل ہے، اودا بھی وزٹ کت کنتا۔ اودا ایشی درستی ریسیپیز وغیرہ اور باز اے چیزانی ریسیپیز وغیرہ موجود ہے، شما اودا چی چارٹ کت کنتا۔ اور جو استی شما لوگا بھی ٹرائی کت کنتا، بنینتا وتی کپ کیک اسپیشلی ٹرائی بکنتا چکانی واسطہ چیا باز شراں۔ اور شما اگر آیانی اسکول ءَ لنچ دئیگئے تاں، اے پیمیں چیزا شما اسکول ءَ جا بایانا دئیتے تو باز ایکسائٹڈ بیاں کہ مرچی منی جو استی لنچ باکس ءِ توکا کپ کیک مانی اور آیانی انٹرسٹ بڑی ورگے نیما، رجحانے نیما۔ اور شما بھی اے کارانی توکا چکاں ہم انوالو بکنتاں کہ ما کپ کیک بنینگے، چو آئی ٹاپنگ کنگی، چو اشی کریم جنگی، کپ کیک بنینگے، گڑا تو منی ہیلپ بکاں، کپ کیک ءِ توکا کم کیک مان دئیگی، نی انتظار کنی، اے چیز ءِ توکا آیانی بھی یک فزیکل ایکٹیویٹی بی۔ اور چیئے کہ انی چک اور اگر من بگوشاں پیرنٹس آنی جو استی کمیونیکیشن گیپ باز ہی۔ چیا انی درو مردم سوشل بیتگاں، سوشل میڈیا ءِ زمانے، ہرچ مردم مارا چکانا، کسانی کسانی چکانا موبائل گونی، ہچ ایکٹیویٹیز نیستی۔ ہمے چوشینا جو استی چک باز دیر بیگیاں وتی پیرنٹس ءَ چی۔ اے یک چیزے استی کہ شما ہما گوش، ہما ماتاں گوشگیاں کہ شما اے چیزا چی وتی چکاں واپس وتی تھرو کنیکٹ کت کنتاں کہ آیانی انٹرسٹ ڈیولپ بیتی کہ بیا ما مرچی ما کپ کیک بنینی، کپ کیک چے وڑا جوڑ بیتی، جب ما شہ بنینگے شما بھی ہیلپ بکنیتاں۔ اگر ما اے جو مارا گونی شتکا مارا کریم مان کنگی، کیک مان کنگی، ما کیک مان کتنی انتظار کنی چون بنی۔ نی ایشانا جب تو اسکول ءَ سرو کنے دے پدے چک گوشا کہ ما بھی وتی امے ہیلپ کتا بیتا، اے کیک بنیتا، یک باز شری ایشی چی یک پدا یک بانڈنگ کریٹ بیتی اور شما اے کارا ضرور بکنیتا۔ چیا مرچی کہ اگر من گوشاں کہ جنریشن یا موبائل فون ءِ تھرو باز جو استی دیما در کائیگی اور ہمے سمجھاں کہ مئے پیرنٹس پشتیاں آ ہچ نہ زاننتی، بلے ہمے گپ اشی کہ جب مئے پیرنٹس چیا ہچ نہ زاناں، جب آیاں مارا چوشتی روگ سوج داتا، آیاں مارا ابر کنگ سوج داتا، آ چیا نہ زاننتی درستی چیزاں۔ ہمیشی کہ آ بس کمو سوشل نیاں۔ اور مارا اے گیپ ختم کنگی اور ہمے چیزا چی پدا گوشاں ما چکانی بانڈنگ مارا پدا کریئیٹ کنگی اور یک بہترین طریقے۔ گلیں چاروکاں، ما پدا وتی گپ و ترانا وتی گیسٹ ءَ ما برجا کنی اور ما آئی ءَ گوشاں کہ آ وتی یوٹیوب چینل ءِ باروا مارا کمو سرپدی بدہ کہ آئی یوٹیوب چینل چی، آئی یوٹیوب چینل کدی جوڑ کتا اور آئی چی نام ہے؟ یوٹیوب چینل ءِ بارے اگر من بگوشاں، ویسے بنائینتا تو من کافی عرصہ ءَ، لیکن من یوز نہ کتا بیتا۔ جب من ڈنا بیتگاں، تب سے من بنائینتا بیتا، لیکن آ ٹائم من یوز کنگ بھی نہ زانتا زیادہ۔ نی جا کے من زیادہ یوٹیوب ءِ توکا منی فوکس ہے، من ادا ویڈیو بنائینا، کوکنگ وغیرہ کنا، ویڈیو شیئر کنا اور ولاگ بھی بنائینا۔ ولاگ وغیرہ باز من نی تراں گرداں ہر جاگہ من ولاگنگ کناں۔ تو بازیں ریسیپی بھی شمارا اگر پیج باز جالا برویت ریسیپی شمارا ملیتے۔ یوٹیوب ما بنائینتا تقریباً 3، 4 سال، 5 سال بیتے، لیکن من گوشگے نا کہ من نوکی یعنی یہ سب کچھ اسٹارٹ کتا۔ اور منی پیج نام ہے بلوشی موم ان تنزانیہ۔ واو۔ بلوشی موم ان تنزانیہ یوٹیوب پیج نام ہے۔ جب ما تنزانیہ بیتگاں تب ما نام ایر کتا بیتا۔ انی ویسے منا چینج کنگی چہ کہ من پاکستان نشتگاں، پہلا ما تنزانیہ بیتگاں۔ تو ضرور منی قوم بیائے شما بچارے منی یوٹیوب ءَ وزٹ بکنتاں اور سبسکرائب بکنے منی یوٹیوب چینل ءَ، چیا کہ من لوٹاں کہ منی قوم منا زیادہ سپورٹ بکن۔ مئے بلوچ قوم منا زیادہ سپورٹ بکن، خاص کر بلوچستان مردم جو کہ مئے وتی قوم ہے، من لوٹاں آ زیادہ زیادہ بچارنتے اور منی مات گوہار شیئر بھی بکنے منی چینل ءَ۔ بالکل، بالکل، اور یہ باز شریں چیزے گپی۔ اور تو کدی نام چینج کنگے؟ انی برو لوگا نام چینج کا۔ بس چینج کنگی من سوچگے نا، سمجھا نہ کہ من چی نام ایر کناں۔ بلوچ وہ بی بی، کہ من بلوچ ہاں، من بلوچی یعنی کوئی گڑا من یک کارے کت کنی نا کہ تو اے، چی گوشنتی، جب تو اے چیزا سوچگے، گڑا ایشاں مئے گلیں چاروک ترے چارگے، اے بھی ترے سجیسٹ کت کنا، تو ایشانا بگو۔ اور تاکہ اے جو مئے یوٹیوب چینل اگر اے اپلوڈ بیتی، گڑا ہمودا کامنٹ بکنا، بیچارہ ترا نام سجیسٹ بکنا کہ تو کجام نام ایر کت کنے تا، ایشانا بگو، گڑا بیچارہ ترا چے نام دیا۔ بالکل، شما جستے منی کامنٹس بکنتا منی یوٹیوب چینل منا بگوشتا تاکہ منا بھی آئیڈیا بی بی شما چے نام منی دماغ نے آئے گئے تو منی جو چاروکاں منا را سپورٹ بکنا، آ منا بگوشنتے، من ضرور آئینی اگر منی سمجھا ہاتکا نام تو من نام ءَ چینج کناں، چہ کہ نام چینج کنگی، لیکن منی دماغ تازہ کہ من چے وڑ نام ءَ ایر بکناں۔ بالکل۔ چہ کہ من ورگ بھی بنائیناں، من ولاگ بھی بنائیناں۔ منی چینل یکی۔ ورگ کوکنگ بھی کناں، ولاگنگ بھی کناں، یوٹیوب چینل انچیں کوئی ملتا جلتا نام بی بی نا، جو من یہ موشم ایر بکناں چینل نام۔ بالکل، بالکل۔ گڑا موشا گلیں چاروکاں، اے نام ما یل داتا شمے سرا کہ شما چے نام سجیسٹ کنیتاں کہ مئے مرچی کے گیسٹ، جو ہستے زارا حسن مئے کرا نشتہ ہے، شی یک یوٹیوب چینل ہی ہستی اور یوٹیوب چینل نام بدل کنگ لوٹگے۔ اور اے ما گوشتہ کہ مئے گلیں چاروک جو ہستے ترا سجیسٹ بکناں، شما اے ویڈیو سرا اگر شما یوٹیوب چہ چارگے تا گڑا جالا کامنٹ بکنے بگوشتاں، یا شما اشی وتی پرسنل جو انسٹاگرام ہے، اشی جو پیج ہے اودا بروتاں، آئی ار بھی شما ڈی ایم کت کنیتاں کہ فالو بھی بکنے تی اور ڈی ایم بھی بکنے تی کہ شما کجام بلوچی نام اشی را جو استی، یوٹیوب چینل واسطہ سجیسٹ کنگ لوٹے اور نام وشی نے بھی بھی۔ اور نی ما کائیں کہ کائیں نا ما کیک ٹیسٹ کنگ لوٹگی ہاں۔ منی کدی کہ منا نہ گوشی کہ تو یہ کیک ٹیسٹ کو، آئیے ٹیسٹ بکا۔ یہ بھی ٹیسٹ بکا، وشیں کیک، یہ کمو کپ کیک بنسبت یہ کمو سویٹ ہے، لیکن باز وشی۔ منا تو منی فیورٹ کیک ہے۔ انگت تک تئی گڑا کپ کیک ءِ بنسبت گلیں چاروکاں، شما انچو کہ زانتا ما زیادہ میٹھا جو استے چوشی نہ کناں، بلے let me test. Soft. میٹھا نہیں زیادہ۔ نہیں۔ گلیں چاروکاں، انچو میٹھا گوشی ہے، میں ہمیں تصور کو کہ میں اشیا وراں اور منی نک سوچگ اسٹارٹ کا، میں زیادہ میٹھا ہمشیا گوشا کہ میں نک سوچگ اسٹارٹ کا، بٹ انا۔ باز مردم گوشاں نا میٹھا ہی بسبوسہ، لیکن چیا کہ اشیا اکثریت گہوا کنا شیئر کنا۔ ورنتی نا، تو آ پیکا بی، یعنی کمو زہر تال بیتی، تو پمیشکا اے والا کیک کمو میٹھا، اشیا کمو میٹھا کنا، چائے ٹیم ورنتی۔ اے نا، جیسے اگر زیادہ میٹھا بیتی، منا آپ ہم زیادہ میٹھا نہ لگے۔ اور اشی توکا جو مگوشا، کرنچ پیدا کے نا کوپرا والا، باز بہترین منا لگ گئے۔ اور من اشی توکا سوجی فلیور بالکل بھی نہیں آئے گئے۔ اور منا زیادہ انچو لگے جیسے منا سوجی کا حلوہ، جیسے من ہمیں تصور کو کہ سوجی کا حلوہ انچو لگے کہ جیسے میں سوجی کا حلوہ ٹیسٹ باز الگ ہے۔ آؤ، نہیں بلے منے یہ سوجی کا حلوہ جو موتی دماغ بنینتگا اور یہ ما پرسنلی بگوشاں منا سوجی کا حلوہ دوست نہ بی۔ اچھا۔ بالکل بھی دوست نہ بی۔ اور جو اے کیک ما گو بلکہ ہما سوجی کا حلوہ پیمیں، بلے بالکل بھی نہ۔ منی درستیں ما گوشے کہ ما ہما چیزا سوچگیں، آ چیز بالکل بھی غلط بیگے گل چاروکاں۔ لائک میں اشی پرائس جج کو، اشی پرائس بھی غلط بیت اور اشی میں ٹیسٹ گوشگے تھا کہ ہو سکتا ہے ہمیں جو سوجی کا حلوہ پیما بیتی، بالکل بھی ہے نا، اور ایک کیک لگگے اور منے کپ کیک اچھی زیادہ دوست بیگے۔ کپ کیک وتی جاگے وشا اور اشی توکا جو ناریل والا جو کوپرا ہے جو ٹیسٹ پیداکے، آ باز بہترین ہے۔ اور ما گوشا گل چاروکا جب میں اشی ٹرائی کنگے شمارا میں چو ارینج کت کنا، شو برو اشی پیجا اور ہمودا چی پرچیز بکنتا۔ اور جیسے میں ڈسکاؤنٹ گپ جا، شی آلریڈی جو پرائز استی باز کمی، گڑا میں شمارا گوشی کہ شما ڈسکاؤنٹ ملوٹے تو وتی گپ واپس ہو۔ چی آلریڈی انچو محنت سرا بنینی تھی۔ جیسے اگر میں لائک باقی دگہ بیکریز وغیرہ نی گپ بجنی، اودے اشین کہ درجنانی حساب جو استی کیک وغیرہ ریڈی کنا، مٹیریلز ہمیں لگ گیا اور آئینی کرا بازی کاریگر وغیرہ استی۔ نی اگر اشیار شما یک کیک آرڈر کنگا دیتا، اما کیک اگر 1 پاؤنڈے اگے 800 روپی چارج کنگی، آ کیک توکا چنچو مٹیریل یوز بیگی اور شما بچارے تا پدا آئیے جو الگ سے اشی ٹاپنگ وغیرہ بیتی، آئیے توکا چی چی چیز مو گوشا، آئیے وتی محنت بھی منا انچو لگی کہ وتی محنت پیسے زیرگی ہی نا۔ اور بعضی مردم اگر ہمیں پیسیانی سرا گوشی کہ منا ڈسکاؤنٹ بدے، گڑا اشانا وت لاس بیتی۔ نی ما ہمیں گوشاں کہ اگر شما اے چیزاں بیکری گما کمپیئر مکنتا، ہوم میڈ چیز الگ چیز انتی اور بیکری چیز الگ آں۔ آئی مشینری چی جوڑ بینتی اور بعضی مشین آئی سرا لگی تھی اور آ کلی یک کیکی سرا انچو فوکس نہ کنا کہ انچو اے جو استی ہوم میڈ جو بیکرز بینتی، آ یک کیکی سرا فوکس کنا، نندا کیکا باقاعدہ انچو لگی جیسے ایک ما بانورے سنبھائینگے۔ سنبھائینگے، بالکل۔ ہمیں چیز بیتی اور ما گوشاں کہ منی کیک ورگی من کم ڈسٹرب مکنے نا۔ اور دومی گپ اشی نا کہ باز مردم ما شے بیکری ءَ جو بنائینگے آں کیک، بیکری انتو کہ مزنیں مزنیں مشین ءَ، جیسے کہ تو بھی انی گوشت، تو لوگے پتہ ہے مسئلہ چیا، لوگے توکا بیکری والا حساب نہیں، اوون چلگے، لائٹ شتاں۔ یا اللہ نی چے بکناں، چولہے سرا ایر کو گیس نہیں۔ نی چے بکن، سلنڈر ءَ کش، سلنڈر ءِ سرا ایر بکن۔ اے چیزا بھی شما بچارتاں کہ لوگے محنت بنسبت بیکری چے الگ اے۔ آئیا ماشا منی سجی قوم اگر چارگئی، انگا تر کسیا بھی منا گوشتا کہ جستی تو بیکری حسابا پرائس زیادہ دے گئے، تو اے چیزا ضرور دماغا بکنتاں کہ یک جنینے لوگے توکا چے حسابا بنائینگئی۔ لائٹ ءِ باز پرابلم ہے مئے ملک ءِ توکا۔ صحیح ہے؟ کیک بنائینگے آں، لائٹ شتاں۔ کیک منی خراب بی نا۔ چہ کیک اوون ءِ توکا ای، آ خراب بی۔ جلدی جلدی سمیٹ کے آئی چولہے توکا، چولہے سرا پر بکاں، گیس نہیں۔ اگر ان کیس سلنڈر گیس نہیں تو منی جو نقصان ہے یعنی آ تو ضائع بی۔ نی بیکری والے نی وڑے نقصان نہ بی۔ چیا آئینی کر مزنیں مزنیں جنریٹر استاں۔ آئینی لین برواں بھی آئینا ہچ نقصان نہ بیتے۔ تو شیں باز رندا منا لاس بیتا۔ لائٹ شتگاں یا تو منی لائٹ اڑتگاں، چکہ اوون ءِ ٹیمپریچر زیادہ ہے۔ انی جو مئے ملک ءِ توکا اے پیم، یعنی ما جو نشتگی ما گزارینگئی، باز لائٹ ءِ پرابلم استے اور گیس ءِ بھی باز پرابلم استے۔ اور سردیاں بھی اسن کہ گیس سردیاں نہیں، نہیں، من ہمیں شن کتا کہ من کسن سلنڈر ہی بیراں۔ سلنڈر واسطہ بھی باز یعنی احتیاط ضروری ہے، چکہ لوگن توکا چک استاں۔ چک یعنی دست شین کنا ترسی نہ مردمانا، تو اے چیزے باز خیال کنگ پڑی۔ نی سلنڈر خرچہ الگ، آئی توکا گیس مان کنا چیز، اے سب کچھ الگ آں، تو اے چیزاں بھی ضرور بچارتاں۔ نی ہمے چیزے موشے کہ ما اگر پرسنلی سلنڈر گپ بجنا، ہما آٹو اتکا سلنڈر ایر بھی نہ، ما آٹو بھی نہ، نہ من سلنڈر کرا باز ترسی۔ ترسی۔ واقعی انچیں مردم جو مشن زانوکاں یا سمجھداریں مردم ببانا، آ ترا چی وڑیں سوالا نہ کن کہ تو چنچو مہنگا دے گئے یا اے پیمے یا آ پیمے، آ تئی محنتا چاری۔ سمجھدار اگر مردم بباں یا انچیں مردم آ اناں تو چش نہ کنگے، تو اے وڑ نہ، تو رعایت نہ کنگے۔ ہرے ما جو وتی بلوچ قوم ءِ گونا رعایت کنگے نا، موشا کس بھی کسی گونا نہ کنتے۔ بالکل۔ چیا ما گوشاں ما یک قومے، ما یک دومی را سپورٹ بکنیں۔ اگر انسان کسی کرا، اگر کسی افورڈ کت نہ کن، ما آیا ہمائی گونا ہما حساب بے۔ اے سوال تو ہمائی سر دور بدے نا کہ ما انچو شرے لائک اے کپ کیک ایری۔ تو شے بگو، ہے کپ کیک ءِ سرا اے ترا خوبصورت نظر پیدا کئی اور اے باز شر نظر پیدا کئی۔ جب من اشی سرا انچو محنت کنا، جب من اشی انچو ٹائم دیاں، اشی ہو سکتا ہے گھنٹے یا گھنٹے چہ برز بھی لگی، پدے من فریز بھی کنگی۔ نی تو منا بگو کہ اگر تو منا گوش کہ ایشی منا 25 روپیہ بدے، تو یہ چیزے سرا 4 گھنٹہ محنت بکنے، پدا ہمے چیزا 25 روپیہ با کنے؟ ظاہر سی بات ہے، نہ کننتی۔ بالکل نہ کننتی۔ اگر ما پرسنلی بگوشاں کہ یک چیزے ما جوڑ کنگے، یک چیزے سر ما محنت کنگے، یہ سر ما 4 گھنٹہ دیگے، یہ سر ما وتی گیس بگو، ما وتی الیکٹریسٹی بگو، اور ما وتی باقاعدہ محنت، ما وتی ٹائم آ چیزے جنگے اور ما آ چیزے 25 روپیہ با بکنا۔ 25 روپیہ وہ یک ایکی بھی نہیں۔ بالکل، بالکل، ہمیں چیزے۔ مہنگائی۔ اور میں گوشے کہ ہمے چیز ما 25 روپیہ با، کامن سینس گپے مردمانی تو، ہاں، اے چیز ہستی کہ اگر شما کپ کیک کلی یکے چار نہ، بلکہ شما اگر کوئی یک نکاح یک ڈیلے بیت، کوئی یک بیبی شاور یک ڈیلے بیت، گڑا آئی واسطہ شما 200، 300 کپ کیک بنوائینگ ءَ تاں، گڑا آئی سمجھا کہتے۔ اور ہمے ریٹا، یعنی اگر آ ریٹ زیادہ بھی بی، آیا بیکری چہ بنائے نا، بالکل۔ لیکن لوگ بنائینگا ایشانا مسئلہ ہے، آ 1000 دے، لوگ دے کے واسطہ پرابلم ہے۔ لیکن ہمے کیک اگر کباب جیز اچھے یا مزنیں بیکری چہ بنائے نا، آ زراں اودا دیاں۔ چیا کہ آ یک مزنیں برانڈ ہے کباب جیز۔ لیکن شما اے چیزا بھی بچارے نا، لوگے تو کہ آ پروڈکٹ چونے نا، چی حساب کتابیں چیزاں۔ اور ما گوشا کہ آ روچ دیر نہیں کہ تئی بھی یک برانڈ بنی۔ انشاءاللہ۔ اور بالکل ما گوشا کہ اے برانڈ ءَ بھی ماہی بنینی، ماہی آئی ءَ دیما کاری، ماہی آئی ءَ چیزا گری، ماہی آئی ءَ را بورڈز بری۔ گڑا برانڈ بھی کسان ڈائریکٹ برانڈ نہ بنتا، آئی ءَ بھی انچو انچو کار اسٹارٹ کتا، اسٹارٹ کتا۔ نی ہمشی کہ مئے کارے کہ ما سپورٹ بکنی۔ اگر ما دگہ چاگردے مردم سپورٹ کنی، آ باز شریں، مارا ہر چاگردے مردمان سپورٹ کنگ لوٹی۔ بلے جب مئے وتی راج قوم یک زالبولے دیما پیداکیں، جب اے کارا کنگی، گڑا ما چیا وتی دستا برزا بکنی کہ مارا کنگی نہیں، ما آئی ءَ را سپورٹ بکنیں، باقاعدہ یہ کمک بہ بی، گڑا منا یقینی کہ مئے بلوچ راج قوم چارگے اور ما یہ سپورٹ، جو مرچی نشتہ، مئے کرا زارا حسن، اگر میں شوشے زارا بلوچ، بلوچ بیکری مئے کرا نشتہ، ما ایشی ضرور سپورٹ بہ بی اور ایشی ما کمک بکنی۔ اور منا پرسنلی باز شر لگے۔ نی ما دیما کائیں کہ مئے یک باز ہی خوبصورت کیکے ایری جو مئے وتی، اگر میں بگوشاں شمے وتی چینل وش نیوز لوگو آئی سر لگتا، تو باز خوبصورتی اور باز بہترین لگے اور منا باز خوشی بیت کہ جب اے وتی، اگر میں بگوشاں اے چینل اشیے گی، چینل شمے گی، مئے درسانی وتی چینل ای، اور جب اے چینل سر اتکا، وشی صبح مراگش اتکا، اور اشی دگہ کیک نہ، اشی وش نیوز لوگو ای کیک آرتا، اور یک فخر اعزاز گپی، اور اشی ہمے تو شن کدا کہ میں داتکگاں، گڑا ما ہمے ہی کیکا ببراں۔ تو چون سوچت کہ ترے اے کیک بنینگی وش نیوز ہے؟ چیا کہ مئے قوم ءِ چینل ءَ ادا مردم کایاں وتی مادری زباناں گوں گپ ہبر کناں، تو منا ہمے یعنی شر لگت کہ مئے لوگو بہ بنائیناں۔ باز خوبصورتی۔ اور تو منا لوگو بگو کہ آؤ منا کریمی کیک پورا نظر پیدا کے، اسپنج کیک ہے، آئس کیک۔ آؤ۔ اور بٹ اے لوگو منا کریم والا نظر نہیں آئے گی۔ لوگو تو چون بنائینتا؟ لوگو جستے فاؤنڈنٹ ورک ہے۔ اور فاؤنڈنٹ والا جو کیک بیاں بنسبت اسپنج کیک چے ہائی بیاں تے۔ اور من اگر بیسکلی وتی گپا بکناں، من باز کم فاؤنڈنٹ ورک انگت کناں، چیا کہ انگت تک من زیادہ فاؤنڈنٹ توکا من دست مان نہ داتا، چیا ای توکا محنت باز ہے۔ اور من زاناں کہ انی دور توکا جب من آ کیکانی سرا انچو پیسہ نہ رسی، منافع نہ بیتی، تو فاؤنڈنٹ ورک سرا من چون دراں، چیا کہ آ کیک تو گندگا نا زیادہ تر ڈیکوریشن باز ہے ای توکا فاؤنڈنٹ ورک ہمشی، لیکن آئی ورگا باز مردم پسند کاں، باز مردم نہ کاں۔ آ والا جو فاؤنڈنٹ کیک ہے نا، آ یک شوئے گی۔ تو بلکہ گندے انچی مزنیں مزنیں کیکاں، مزنیں عمارات بنتگاں، برے چی چی بنتگاں، آ فاؤنڈنٹ گونا بننتی۔ بالکل شریں چیزے بنائینا، تھیم بنائینا، وش وشینا، باز مردم شر بنائیننتے۔ من وتی گپا بکناں، انگت تک تو من فاؤنڈنٹ کار انچو نہ کتا، لیکن کسانے کسانے الفابیٹ وغیرہ اے چیزاں من بنائینا کیکانی سرا جنگے واسطہ۔ اشی واسطہ بھی فاؤنڈنٹ یوز بیتا، دو سہ قسم فاؤنڈنٹ یوز ہاں۔ فاؤنڈنٹ یکی یعنی کلر الگ الگ ہاں۔ کٹر ذریعہ من جیسے کہ اردو انی کٹر کایاں، انگلش کٹر کایاں، ہمائی ذریعہ من جستی کٹنگ وغیرہ کتگاں، یہ بنائینتا۔ تو پدا ما کیک سرا جتا۔ باز منا وش لگے، مطلب اے کیک توکا زیادہ محنت ہے یا نارملی تو کیک بنینے ہمشی توکا؟ فاؤنڈنٹ ورک توکا محنت باز ہے۔ انی اے کیک و اسپنج کیک ہے، آئس کیک جو گوشنتے، ہما ہے، لیکن اشی سرا یک لوگو میں فاؤنڈنٹ گونا بنائینتا۔ ویسے اگر فاؤنڈنٹ کیک گپا بکنے تو آئیے یعنی وزن بھی زیادہ ہے، آ ہیلتھ واسطہ ہیوی بھی بیتے، چونکہ فاؤنڈنٹ کیک توکا اسپنج کیک باز کم یوز بھی۔ آئیے کیک الگ موئسٹ کیک بیتے، آئیے الگ کیک ہے جو آئی توکا آئل یوز بیتے۔ اور آئل جو استے زیادہ ہیوی ہے، جبکہ اسپنج جو آئس کیکاں انت توکا آئل باز کم یوز بی۔ باقی من گوشاں ہرچ انسان الگ ریسیپی ہیں، بلکن دگہ بھی انچیں مردم استاں جو آئس کیک توکا بھی آئل یوز کناں، لیکن ما وتی آئس کیک توکا نی تو شے ورے تو ٹرائی کنے ترا وت اندازہ بیتے کہ اے کیک باز لائٹ ہے، اے ہیوی نہیں۔ اگر جیسے یکے ترا گوشی کہ منا لوٹی کوئی کیک بنینگی اور منا شوگر فری کیک لوٹی، تو گڑا آئی ءَ چے وڑ جوڑ کنے؟ شوگر فری کیک ءِ واسطہ انگت تک چشیں آرڈر وہ نیتکا کہ شوگر فری بہ بی، لیکن پدا اے توکا ہمشی کہ من شوگر جو براؤن شوگر کاینتی، آئی ءَ من یوز کت کناں۔ مطلب تو براؤن شوگر یوز کنے آئی ءِ جاگہ ءَ۔ اور ہما مردم اگر بگوشاں کہ جیسے من باز اور گوشاں کہ لائٹ مارا شوگر یوز کناں، یعنی کم شوگر بیتے۔ ہاں۔ کہ مارا شکر ورگ نہ لوٹی، اور ہما مردم جو زیادہ شوقین ہیں، ویسے شوگر ءِ امراض بھی استے مردمانا۔ اور باز مردم شکر مان بھی نہ دیاں، انچیں کیکانی توکا شکر مان نہ دیاں، جو شوگر فری ڈائٹ والا مردماں، تو انچیں کیک بھی استے جو وداؤٹ شوگر ءِ گونا بنیتے۔ وداؤٹ شوگر ءِ شوگر ءِ گونا بنی۔ اور شوگر ایڈ نہ کنا۔ آئی ٹیسٹ چی وڑ بی؟ نارمل ٹیسٹ بیتے، یعنی ظاہر ہے کہ تو اگر شوگر نہ ورگ ئے، یک سویٹیں چیزے جو آئی توکا شوگر مان بیگ لوٹی، لیکن آئی توکا تو شوگر ایڈ نہ کنگے تو لازم ہے یہ taste come different he be. بالکل۔ اور تو منے اے بگو کہ تو انی چوشین سرا وتی پیج بنیتا، پیج جوڑ کتا، تو ایشی سرا کار کنگے۔ دیما چے سوچتا ای باریا؟ پیج واسطہ؟ نہ، تو چے سوچتا کہ تو اے کیک وغیرہ بنینگے، شو کجا تک بری؟ کیفے وغیرہ بنینگے سوچتا؟ منی تو ارادہ ہمشی کہ من فیمس بباں، منی وتی کسانیں یک کیفے بہ بی جو کہ بلوچ بیکرز نام سرا بہ بی۔ واو۔ اور انگا بھی من شاں منی ٹیلنٹ زیادہ بہ بی، من زیادہ بسکاں، بزاناں، اور من جاب بکناں ڈنے ملک ادا چی بسکاں۔ ویسے تو مردم گوشاں من ڈنے ملک چی سکی کائے، ما گوشاں من وتی ملک چی بسکاں برواں ڈنے ملک۔ اودا بھی کار بکناں، اودا بھی من وتی کسانیں بزنس اگر اللہ پاک منی نصیب لکھتا، من ڈنے ملک شتاں تو من لوٹاں کہ من اودا کار بکناں، تاکہ من اودا سرٹیفکیٹ بہ ملنتے۔ اگر زندگی نصیب بیت وتی ملک ظاہر ہے وہ آئے گی ہی، ادا منی وتی بیکری بہ بی کسانیں۔ بالکل، بالکل، انشاءاللہ۔ اور جو استے نی ما گوشا کہ ما اے کیکا کٹ بکنی، بلے کیکے کٹ کنی واسطہ ما زیری یک گونڈوی بریکے، بریکے زوری، بریکا پد تی مراگشا برجا کنی۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، انچو کہ شما دیت کہ من وتی سیٹ یل دا اور من ادا اتکا چے واسطہ چیا کہ اے خوبصورتی انچو کیکے من اشی کمو قریب آئیگی اور منا جو اسے مرچی کہ منی خاص گیسٹ زارا حسن ء گوما اے کیک کٹ کنگی اے، کیک ء را کاٹگی اے، بلے ما سنبھالا کہ مئے جو وش نیوز ء لوگو اے کاٹگ مبی۔ چیا بلے ایشی بھی مردم وارت کا نا، ایشی بھی مردم وارت کا، بلے ما کوشش ہمیشی کہ شما مکاٹا چیا مارا ہمے گوشنتے نا کہ وتی راج قوم جو چینل اے آ دل نبی، بلے اے بھی ورگی اے۔ اے نی ما لوٹا کہ کیک کٹ کنگا چہ پہلا ما زارا بلوچ ء اے گوشا کہ تئی کوئی میسجے یا تئی کوئی پیغامے مئے بلوچ چاگردے واسطہ، گڑا پلیز I deliver بکا۔ جی، میسج بالکل استے۔ من لوٹاں کہ جیسے کہ پہلا بھی ما گو، مئے راج قوم مارا سپورٹ بکنتے کہ باز انچیں مردم استاں مئے وتی قوم توکا بھی کہ اگر کسے دیما بڑھ گئے تو یہ را سپورٹ نہ کناں۔ چے وجہ سپورٹ نہ کناں کہ اے یعنی ما دیما نہ بڑھتگی تو اے چیا دیما بڑھ گئی۔ ہر کسارا وتی رزق اللہ پاک ہر کسارا وتی نصیبا چے داں۔ نہ من تئی رزقا زورگے نہ تو منی رزقا زورگے۔ بالکل۔ صحیح ہے، ترا وتی نصیبا چے ملگے، منا وتی نصیبا چے بالکل، ملگے۔ بالکل۔ تو اے چیزا یل بدے تا، مردمارا سپورٹ بکنے تا، وتی قومارا زیادہ سے زیادہ۔ من چیا اے چینل تگاں تاکہ منی بلوچ قوم من زیادہ انٹرسٹڈ آں، منی بلوچستان ء مردم منا زیادہ بچاراں اور منا سپورٹ بکناں، منی چینل ء سبسکرائب بکناں اور انچو منی کرا آرڈرز بیاینتے اور من لوٹاں جیسے کہ من اے پیغام شمارا داتا، شما دیما ایشی ء زیادہ سے زیادہ شنگ بکنت۔ بالکل، بالکل۔ اور من لوٹاں کہ زارا تئی یک پیغامے بہ بی مئے بلوچی راج قوم ء زالبولانی واسطہ کہ آ بھی لوگا نشتگاں، آئینی واسطہ تو چی پیغام دیگ لوٹے؟ پیغام ہمشی کہ سجن چی مزنیں گپ سپورٹ۔ شما یک دومی ء را سپورٹ بکنتاں اور اے مہ سوچے کہ ما جنین آدمی اور ما ہچ کت نہ کنی، جاہز کارے جو ما لوگا نشتگے کنگے۔ سپورٹ شمے مات گوہار براہات سجین یک دومی ء را سپورٹ بکنتاں، وتی گوہارانا وتی ماتانا مزنین یعنی مات بھی اے چیزا بنائینت کناں، لوگا نشتگاں کت کناں، سپورٹ بکنتاں، یک دومی ءَ، یک دومی سرا چی حسد ءَ وتی ختم بکنتاں، یک دومی ءَ را سپورٹ بکنتاں، اللہ ءِ نام ءَ بکنتاں، وتی کار ءَ اسٹارٹ بکنتاں۔ بالکل، بالکل، باز خوبصورتی تو میسجے دا۔ گڑا یک دومی ءَ سپورٹ کنی ءِ واسطہ گڑا مرچی مئی لوٹا کہ کیک ءَ ما تو دوئی اور کٹ بکنیں۔ بالکل۔ اور اے کیک ءَ اور مرچی کی پورے مراگش ءَ ما گوشا کہ ما ہما زالبولانی واسطہ ڈیڈیکیٹ بکنیں جو لوگا نشتگاں، وتی لوگ والیانی کمکاں اور لوگا نشتگاں کار کنگیاں یا ڈنا روگیاں، آفس وغیرہ ورک کنگیاں، آیانی واسطہ ما مرچی کی پورا مراگش ءَ ڈیڈیکیٹ کنی آیانا۔ چیا کہ یک زالبولے زانتی کہ آ لوگا ہم کار کنگے، آ لوگا بھی چارگے، ڈنا روگے کار کنگے، آ چی وڑے درستی چیزا مینج کنتی۔ گڑا مرچی کی پورے مراگش شمے واسطے اور یہ مراگش ما شمے واسطے ڈیڈیکیٹ کتا اور مرچی کی جو کیک ما کٹ کنگے، یہ کیک بھی شمے واسطے، بھی کیک کٹ کنی۔ جی بالکل۔ تو یہ کیک کٹ کو تو گندے کہ چچو سافٹ ہے۔ بالکل، بالکل، باز۔ منی پرابلم نہ بیگے کہ تو کیک دبان، کیک کٹ نہ بیگے۔ بالکل، باز وش اور باز بہترین من لگے کیک تو منا وارینگے۔ Thank you. اے شما کیک ءِ ٹیکسچر ءَ دیست کن اتاں، اشی، من ترا رندا وارینا۔ شما ٹیکسچر ءَ گندگ ءَ نا کیک ءِ، اشی بچا بھی اسٹرابیری سیرپ بھی مانے۔ تو اے چیزا بھی نوٹ بکنے، باز مردم فروٹ کاکٹیل مان کنا، باز مردم جو استے چاکلیٹ مان کنا، سیرپ مان دیاں۔ انچو محنت سر مگر اے کیک بنائیں تا تو منا کمو سپورٹ بکنے تاں ضرور۔ منتوار باں شمے دل ءِ جولانکی ءَ چی۔ اور منا باز وش لگی کیک، اگر میں شے بچارگے کہ میں شی، جب میں شی یک بائٹ ہے سو منی ہر، اگر میں اسے شم ورگے ڈفرنٹ ڈفرنٹ فلیور پیدا کی اور اسٹرابیری بھی پیدا کی، شی گما کمو وینیلا والا بھی پیدا کی، شی ٹیسٹ منا باز بہترین لگے۔ And thank you so مچ۔ گلیں چاروکاں، مرچی کہ چو ما گو کہ میں اے مراگش زالبولانی واسطہ ڈیڈیکیٹ کتا، اور اشی اے مطلب نہیں کہ مراگش ءَ کہ مرد حضرات مچاراں، مرد حضرات ہمیں مراگش ءَ بچاراں اور شما ہمیں مراگش چارگے بعد شما اگر شما گندگ ءَ تا کہ شمے زالبول اے چیزے توکا انٹرسٹڈ آں یا اے پیمیں کارا کنگے، لوگا وشی وشی ورگ جوڑ کنگے، شما یا آیانی گوما اے گپا شیئر بکنے تاں کہ شما لوگا نشت کت، اے پیمیں چیزاں کت کنے تاں اور وتی یک نام ءَ بنیت کت کنے تاں۔ من لوٹاں کہ مئے بلوچ راج قوم دیما بیتی، دیما در بیتی۔ گلیں چاروکاں، انچو ما دعاؤں وتی مراگش اسٹارٹ کو، انچو دعاؤں وتی مراگش ہم ہلاس کنیں۔ وش بہ باتے، خوش باتے، شگران چہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔